حليلهم يقولوا مدفوقوا إريترا أبي أبي الله وحجزي أبي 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 الله وحجزي أبي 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 نبركوينو حسابهم الساعات معرضت ستمن قلايو بزعبوا حوين نيدهم قريو كم صخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم أبقيتنا حيدتهم كنت عرب يوم غن عاسو حيدهم كيبهم حج حاليهم نسفرسو أبقيتنا يوزلو إلا وانتقاسو أبقيتنا يوزلو سرايهم تفوزو الطايب والله نحنا زين غيرهم يلا يلا نحنا زين غيرهم أبقيتنا يوزلو ودي يوصلنا بريوز سعر كوات وي هويتا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه أبينا يوزلو إلا وانتقاسم أبينا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زين غلو يلا يلا نحنا زين غلو أبينا يوزلو وسنو ما أكلوا درت حيرك تزبلوا لم تزدينا يوم ولا مساقلوا أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تأمقيتنا حدا أطلال كرعاتنا أبيك يوزلوا أبيكم بصلاة أبيك يكون صحيح أبيك يوزلوا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونون تبوكت كونو ناي وترو تمنيتنان بحقنانيو لومون كم وترو العلا قداس النزلوهم تحستوتات حزنا لكم قريبنا لنا كسام موداتنا إذا مدب نسانا كتصونحو بخبر نعدمكم العلا قداس النزلوه اواناوي زينان حبريتان تنتنان حزنا لكم قريبنا لنا لايك مقبار شير مقبار كومنت مقبار دقف بكل من قدمها هبدما ناي وترو تاوي عدنايو سلو تخلو تقبروا لنا دقف دما دقيمنا دقاقيمنا نمسكن نايلومي RC أقداس النزل ويكون بجمريا جن بتي أبيتوبيا زيجبر زلو كنتات زربان سكر جمر. የኢትዮጵያ መንግስት ኤርትራ መንግስት ጋር የኢትዮጵያ መንግስት የቃላት ጦርነት ውስጥ አልገባም የኢትዮጵያ መንግስትን ሚኒስትር ጉዳቶ ጻይ ና ኢትዮጵያ አብትናያ ሽማዊ ፓርላማ ዝብልዎ قريبو أقدس عتوتات كم زملاء سيزن جرزلو تزربا نسو زبلدي تحكي بايتا زلو كنتات بحدا كن رينا جن تكسب الإيرترا بكل من قدي بفلايت تيوم أكتيفيستس قربا صبغ زخفول أكتيفيستس نايا بي أحمد نتزلو زربان نتزلو درامان نبزل على درجة يدا يبولو قدمنا بتي أقدس مديابنا سيريس زخون allegation ويكا حتى جنيا زخون كسب الإيرترا سمعون መንግስት የኢትዮጵያን አየር መንገድ የአየር ክልሉን እንዳይጠቀም ከልክሏል በጣም ከባድ ዜና ነው ያገኘሁት የውጭ ጉዳይ ሚኒስትሩ ጌዲዮን ቲሞቴዎስ ከተናገራቸው ነገሮች እኔ በጣም ከባድ የሆነው ነገር ዛሬ ተናግሯል ምናልባትም ቀይ መብራት የሚበራበት ሰዓት ላይ ደርሰናል የኤርትራ መንግስት የኢትዮጵያን አየር መንገድ የአየር ክልል እንዳይጠቀም ከልክሏል ይሄ በጣም አደገኛ ዜና ነው በነገራችን መጀመሪያ እነዚህ ዝብለ ዘሎ حبريታ ኮንፈርም ዝገብር ወላ ሓንቲ حبريታ ይረከብኩን እዚ ማለት ኤርትራ ክለ አየራ ንኢትዮጵያ ከም ዝዓፀወት ዝገልጽ ወቃዊ حبريታ በመንገድ ኤርትራ ክወጽ አይራናን ስለዚ ሳቶም ዝብልዎ ዘለው ኣብ ርእሶም ዘሎ ሕማም እዩ and for God's sake ኤርትራ ክለ አየራ ንክትዓጹ ግዴታውን ኣለዋ سلامتاي كل عيران كتعصو قديت هالوا زبل زلقو كريكم يا أبنت مخنياتو نساتهم أتوم ناتهم أكتيفيست منقسم لكم يلغون أتوم أكتيفيست ناتهم زبلوا وزلون ززارب وزلون تسمعك نعون خد قبر زقدد مخنياتهم كله خليزي سمعوها
ወታደራዊ አገልግሎትን በግዳጅ ከሚያስፈጽሙ ጥቂት የአፍሪካ ሀገራት መካከል አንዷ የሆነችው ኤርትራም ካላት የህዝብ ቁጥር አንፃር ከፍተኛ የወታደር ቁጥር ያላት ሲሆን ቀጣይ ጥቃቶችን በማሰብም በርካታ ምሽጎችን ዝግጁ አድርጋለች። ለጦሯ የምትመድበው በጀትም ካላት ደካማ ኢኮኖሚ በስለላ ተቋማት በኩል የተለዩ ናቸው። ለመሆኑ እነዚህ የኤርትራ ወታደራዊ ኢላማዎች የትኞቹ ናቸው? አንድ የአስመራ የአየር ኃይል ቤዝ የኤርትራ ጦር የአየር ኃይል የጀርባ አጥንት ከአስመራ ከተማ ሕጅንታዮም ዝብል ዘለው ብናይ መንግስቲ ኤርትራ መጽናዕቲ ብምግባርና ኣብ ኤርትራ መጥቃዕቲ ክትገብር ተኮይና ኢትዮጵያሲ ብኸመይ ክትገብሮ ትኽእል እቲ መጥቃዕቲ ንኤርትራ ከይተዋግአት ክትሰዓረሉ ትኽእል ተኽእሎታት ከኣሎ ድዩ ብዝብል ኣናላይዝ እዮም ዝገብሩ ዘለው። ተራ ዩቲዩበር እዮም ተራ ሓበሬታዊ ግን ኣነ ብዝብለኩም ዘለኹ ኣብ ናይ አብይ አሕመድ መንግስቲ ካብቲ ኣብ መንግስቲ ዘለው ሓይልታት እቶም ኣናሊስት ኣብ ሚድያ ዘለው ፕሮፓጋንዲስት ይነፍዑን ርእስናቶም ይበልሕ ክነግረኩም። እዚ ምን ምግናን ወይ ውን ንምንሻ ወይ ውን ንምድኻም ኣይኮንኩን ዝዛረብ ዘለኹ። እዚኦም ሰባት እዚኣቶም ካብቶም መንግስቲ ዝሓስቦም ዘሎ ወይ ውን እቲ መንግስቲ ዝሓስቦ ዘሎ ካብዚ ፈሊኻ ንኽትሪኦ ውን ከቢድ እዩ። ምክንያቱ መንግስቲ አብይ አሕመድ ለንቀነ ኢንተርቪው ገይሩለ ክነግረኩም እየ። ብሓፈሻ እንታይም ዝብሉ ዘለው ኣብ ኤርትራ ክንገብሮ ንኽእል መጥቃዕቲ ኣብ ኣስመራ ኤርፖርት ዘሎ ጀትስ ናይ ኤርትራ ምህራም ኣብ ዓሰብ ዘሎ ናይ ነዳዲ መኻዚኖ ዘሎ ነቲ ግንባር ንዑ ክጠቅም ዝኽእል ምህራም ኣብ ዓሰብ ዘሎ ኣብ ባፅዕ ዘሎ ሓይል ባሕሪ ናይ ኤርትራ ምህራም ኣብ ነፈርቲ ናትና ጌርና ብሚሳይላት ጌርና ኣብ ድሮናት ጌርና ንኹሉ እቲ ኣብ ባፅዕ ዘሎ ናይ ኦይል ታንከራት ምህራም ናይ ሕርጊጎ ናይ ፀዓት መመንጨዊ ምህራም እናተባህለ ዘይባህል ዘረባ የለን። ነዚ ክገብርዎ ይኽእሉ ዶ እንድሕሪ ክገብርዎ ይደልዩ ዶ ክኾኑ እንድሕሪ ውግእ ክጅምር ኮይኑ መብዛሕትኡ ኤርትራዊ ነዚ መልሲ እዚ 200% የስ እዩ። ዓቕሚ ኣለዎም ድዩ የብሎምን ካልእ ኣርስቲ እዩ። ኤርትራ ክትከላኸል ትኽእል ድያ? ኤርትራ ከመይ ጌራ ተኣልዮም ኤር ዲፈንስ ሲስተም ናታ እንታይ እዩ? እቲ ዝብልዎ ዘለዎ ሓበሬታ ትኽክል ድዩ? ብፍጹም ምስቲ ንሶም ዝብልዎ መንግስቲ ኤርትራ ምስ ዝቃዶ ሓበሬታ ሂብሎ ክብል ኣይክእልን እያ። እቲ ኤርትራ ኢትዮጵያ እንታይ ዓይነት ሲናሪዮ ክትጥቀም ትኽእል እንታይ ዓይነት ዓንዳር መንገዲ ክትክተል ትኽእል መንግስቲ ኤርትራ ዝጠፍኦ እያ ይብልኒ። ርግፀኛ እየ ነዚ ሲናሪዮታት ፕላን ከም ዝገብረሉ ርግፀኛ እየ። ስለምንታይ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ንናይ ኢትዮጵያ ዕንደራን ሕማቕ ተግባራትን ብዘረባ ዘይኮነ ብተግባር ስለ ዝፈልጦ ስለዚ ኣበይ ክንሃርም ንኽእል እናበሉ ዝዛረብዎ ዘሎ ኤርትራ እንታይ ክትገብር ዘለዋ ኖርማል መጀመርያ ክልል ኣየርካ ክትዓፁ ክልል ኣየርካ ምዕፃው እንታይ ማለት እዩ? ዝኾነ ይኹን ናብ ኣየርካ ዝመፅእ ዘሎ ተንቀሳቃሲ ፀላኢ ማለት እዩ። ስለዚ ኮለጌና ዶብካ ክሰግር ከሎ ምህራም ትጅምር ማለት እዚ ሓደ ካብቲ ኣብ ግዜ ኩናት ዝግበር ውሳነ እዩ። ኢራን ኩሉ ግዜ እስራኤል ክትሃርም ትኽእል እያ ኢሎም ኣብ ዝግምትሉ ኩሉ ግዜ ክልል ኣየሮም እዮም መጀመርያ መጠንቀቕታ ዝህቡ ክልል ኣየሮም ዝሓልፍ ኩሉ ጠጠው ከብልዎ እዮም ዝፍትኑ። ምክንያቱ መን እዩ ናይ ሲቪል መን እዩ ናይ ወታደራዊ ንክትፈልዮ ከቢድ ስለ ዝኾነ ኤኒ ኦብጀክት ኣብ ሰማይካ ዝንቀሳቀስ ዘሎ ናይ ፀላኢ ጌርካ ንክትሪኦ እንተኮይንካ መጀመርያ ክልል ኣየርካ ክትዓፁ ኣለካ። ስለዚ እቲ ዝብልዎ ዘሎ ዘረባ መንግስቲ ኤርትራ ስለ ዘበገሶ ወይ እውን ስለ ዝደለየ ኣይኮነን። ንሳቶም ግን ዝገብርዎ ዘለው ኣጀንዳን ዕላማን ኣለዎም። እቲ ዝብልዎ ዘለው አብይ አሕመድን ወታደራውያን ክኢላታት ናቱን ካብዚ ናይዚ ዝፍለ ፕላን ክህልዎም ይኽእል እዩ ዝብል ገምጋም የብለይና ነ ከም ጆርጅ ከም ግለሰብ ክሪኦ ከሎ ካብዚ ናይዚኣቶም ዝፍለ ፕላንን ኣተሓሳስባን ክህልዎም ይኽእል እዩ ዝብል ወላ ሓንቲ ሓሳብ የብለይን። ግን ጀነራሊ እቲ ኩነታት ኣስተብሂልካ ምርኣይ ድማ ልዑል ኣገዳስነት ዘለዎ እዩ። ንመንግስቲ ኤርትራ ብዛዕባ ካልእ ከም ድሌት ከም ክርክትቦ ትኽእል ኢኻ ብዛዕባ ወታደራዊ ኣገባብ ከመይ ገይሩ መንግስቲ ኤርትራ ካብ ኢትዮጵያ ክመፅኦ ዝኽእል ሓደጋ ከመይ ገይሩ ከጥቃዕ ይኽእል ከመይ ገይሩ ክከላኸል ይኽእል ኣብ ወታደራዊ እየ ዝብለኩም ኣነ ንመንግስቲ ኤርትራ ዝኾነ ይኹን ሓሳብ ክህብ ኣይደልን እየ የብለይን እውን ሓሳብ ኣብ ወታደራዊ ዓቕሚ ከመይ ገይሩ ንፀላኢ ይብድህ ወላ ሓንቲ ንእሽተይ ሓሳብ እውን ክህብ ኣይክእልኒ። ኣብ ቁጠባ ኣብ ካልእ ዝመስለኒ ኣነ ዘንብቦን ዝርዮን ዝዕዘቦን ሓሳብ ይህብ እየ ኩሉ ግዜ። ኣብ ወታደራዊ ከመይ ገይሮም ንኣቢ ሰራዊቱ እንታይ ክገብረሉ ክልተ ዓይነት መጥቃዕቲ ክገብረሉ ይኽእል ኣድቫይስ የብለይ። ኣብ ሓንቲ ነገር ዘተኣማምነኒ እንተሎ ናይ ሰራዊት ናይ ኤርትራ ወይ መንግስቲ ኤርትራ ኣብ ነፍሱ ኣብ ምክልኻል ከመይ ጌርካ ንፀላኢ ምውዳቕ ኣቡ ብዘይ ቅንጥብ ክትተኣማመነሉ ትኽእል መንግስቲ እንተሎ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ እዩ። እዚ ድማ ኣነ ስለ ዝበልኮ ዘይኮነ ዞባ ምሉእ ኣሚንሉ ዘሎ ጉዳይ እዩ። ንመለስ እጂ ኢሳያስ መንግስት ይፈቅዱ ምን ነበረ? መጀመሪያ በመሬት ይዘጋሉ፣ ቀጥሎ በአየር ይዘጋሉ። ከግብጽ ጋር የተስማማው ኢሳያስ ይሄንን ነው። መሬቱንም እንዝጋባቸው፣ ቀጥለን አየሩን እንዝጋባቸው። መሬቱን ለመዝጋት ጥምር የሆነ የጥፋት ዘውግ ትሪያንጉላር የሆነ አደራጁ። በሶማሊያ በግብጽና በኤርትራ የእርኩሶች ትሪያንግል
ምንድነው ያን ያደረጉት? ኢትዮጵያን በምድር ለመዝጋት ነው። ቀጥሎ ደግሞ በአየር ለመዝጋት። ይሄ ዛሬ ተሰምቷል። ሕጂዚ አብርሱ ዘሎ ሕማም እንዲ ከውን ዝኽእል ኤርትራ ከምኡን ተወሲና ግን ዝገርመኒ ይኮነን ዘለዎ ኩነታት ሕጂ ንስማዕ ኣብዚ ተዘረባ ኣብቲ ፖለቲካዊ ካብ አክቲቪስትስ ናብቶም ፖለቲሽያንስ ንሕለፍ ብልጽግና ዘመን የሀገራችን የውጭ ጉዳይ ፖሊሲ ወሳኝ ድክመቶች የታዩበት ነው ብሎ ማንሳት ይቻላል። ከነዚህ ችግሮች ውስጥ በዋነኝነት የኮንሲስተንሲ ማጣት ወይም የወጥነት ችግር ነው። ይህ አንዱ ችግር ነው። ሁለተኛው ደግሞ ስትራቴጂያዊና ቀጠናዊ ጉዳዮች የሚፈልጉትን ጥንቃቄና ስሱነት ወይም ሴንሲቲቪቲ ማጣት ይታያል። እዚ ሕቶ ዘልዕሎ ዘሎ ሓደ ኣባል ፓርላማ ናይ ኢትዮጵያ እዩ። ብዙሕ ግዜ ኣገደስን ከበድትን ሕቶታት እዩ ዘልዕል at least to their credit ወይ ከዓ ፖዚቲቭ ንክትህብ ነዚ ሰብ እዚ ከያሰሩ ጠጠው ኣቢሎም መምህላዎም አብይ አሕመድ ገለ ተጻዋርነት ከም ዘሎ ተጻዋርነት ንክገብር ድማ እዛ ኩላ ገንዘብ ትቦ ዘላ ምዕራባዊ ዓለም ትጽበየ ካብ ነገራት ድማ ኣሎ። ስለዚ አብይ አሕመድ ናይ ፖለቲካ ተጻዋርነት ኣለዎ ወይ ገለመለን ማለት ኣይኮነን። ነቲ ዝረኽቦ ዘሎ ረብሓታት ክዕቅብ ትሕር ኮይኑ እቲ ክኸዶ ዘሎ መንገዲ ድማ ግዴታ እዩ። እዚ ሕቶ ዘስዕበሉ ዘሎ ሕጂ ወላ ሓንቲ ነቐፌታ ወይ ፀርፊ ይኮነን። ኣባይታ ዘሎ ነገር እዩ ዝሓቶ ዘሎ ንኸዶ ዘለና ብዲፕሎማሲ ወላ ሓንቲ ዝጭበጥ ነገር ዘይብሉ ዝደጋገም ዘይኮነ ኮንሲስተንሲ ወይ ከዓ ሓደ ድሕሪ ሓደ መስመሩ ሒዙ ዝኸይድ ነገር ኣይኮነን። ነገራት ተነቀፍቲ ነገራት ድማ ኣስተውዒሉ ዝኸይድ ዲፕሎማሲ የብልናን እዩ ዝብሎም ዘሎ። ብሕፅር ዝበለ ናብ ሶማሊላንድ ዝገበርኩሞ ምስ ኤርትራ ትገብርዎ ዘለኹም ኣብ ዙርያና ንገብሮ ዘለና ኣክንዲ ንነብስና ንረብሓና ንሃገራዊ ረብሓና ንሰርሕ ካልኦት ዓበይቲ ሓይልታት ንዓና ሽግር ክፈጥሩና ዝኽእሉ ሓይልታት ኣብዚ ዞባ በብዝሒ ከም ዝመፁ ንገብር ኣለና አንዳር ዝኾነ አካይዳ ስለዘለና እና በላይ ዝሓቶ ዘሎ ነቲ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ናቶም ንሽተይ ንስማዕያ መልስናቱ ድማ ንሽተይ ክንሰማይና ከዚሁም ጋር የሚያያዘው የውስጣዊ ጥንካሬ በመጥፋቱ ምክንያት የተፈጠሩ ተጋላጭነቶች አሉ። ሀገራዊ ተጋላጭነቶች እና ወጥነት የሌለው የውጭ ፖሊሲና ቀጠናዊ ጥምረት ሲባል አጋርነትን መቀየር ይታያል። የሆነ ወቅት ላይ ጥሩ ግንኙነት መስርተንባቸው የነበሩ ጎረቤቶቻችን ሳይታሰብ ያ ግንኙነት ይቋረጣል ወይም ይበላሻል። ቀላል ምሳሌ ለማንሳት ኤርትራ ጋር ባለፉት ዓመታት ተፈጥሮ የነበረው የተሻሻለ ግንኙነት አሁን ኦልሞስት ወደ ጦርነት አዝማሚያ ደርሶና ሶማሊላንድ ጋር ተፈጥሮ የነበረ በአግባቡ ሳይታሰብበት የተመሰረተ ሜሞራንደም ኦፍ አንደርስታንዲንግ እንደገና እንዲፈርስ ያ ሜሞራንደም ኦፍ አንደርስታንዲንግ ከሶማሊያ ጋር ደግሞ ከቶን የነበረው ቅራኔ የሚታወቅ ነው። ስለዚህ አጋሮቻችን ማን ነው ቢባል በአሁኑ ሰዓት ወጥ የሆነ አጋር ማግኘት ያስቸግራል። በተለይ በጎረቤት አካባቢዎቻችንና አንደኛው እየታየ ያለው ችግር እሱ ነው። እጅት ሕቶታት ናቱ አባይታ ዘሎ እንዲሁ ኮመን ሰንስ ዝኾነ ይኻፍሉ ሮኬት ሳይንስ ሕቶ ይኮነን። ምክንያቱ ኢትዮጵያ ኣብ ትሕቲ መርሕነት ናይ አብይ አሕመድ ጾታ ናይ ቆልዑ ዳንበር ኮንሲስተንት ዝኾነ ሓደ መትከላዊ ዝኾነ ጉዕዞ ናይ ፖለቲካ ንርኢ ኣለና። ብዝጎረባብቲ ምስ ኤርትራ ዝበለፀ ዝምድና ገይሩ ጀሚሩ ኖቤል ፕራይስ ቡ ተሸሊሙ ተበቅዕ እሞኻ ኣብ ግዜ ጸልማት ናቱ ብፍሉይ ኣገባብ ኤርትራ ዝረድአቶ ስለምንታይ አንጻር ኤርትራ ከይዱ ጥራይ ደይኮነስ ስለምንታይ ንኤርትራ ንኩናት ይቅስቅሳሎ ስለምንታይ ከቲ ዝምድና ተበቲኹ ሕራይስከ ናይ ኤርትራ ሲ ካላ አጀንዳታት ኣለና ንበሎ ምስ ሶማሊላንድ ትማል ሜሞራንደም ኦፍ አንደርስታንዲንግ ተገይሩ እንቆ ዘለና ዝምድና ከም ንገብር ዘለና ስትራቴጂካዊ ርክብ ምዃኑ ተዘሪብሉ ኣብ አንካራ ከይዱ ድማ ውዕል ገይሩ ናይ ሶማሊላንድ ሕጂ ናበዩ ኣብ ደገ ባሕሪ ረኺብና ኢና ንኣምላኽ ተመስገን እዩ ዝበሃል ተባሂሉ ክንደይ ፕሮፓጋንዳ ተሰሪሑሉ ክንደይ ድራማታት ተሰሪሑሉ ኣበይ በፂሓታ አጀንዳትያ ዝፈልጣ የለን። ካንስል ዲ ኮይኑ ክቕፅል ዲዩ እቲ መደብ ኣበይ ጠጠው ኢሉ ወላ ሓደ ዝፈልጦ የለን። ምስ ሶማልያ ናብ ኩናት ገፁ ሰራዊቱ ከንቀሳቐስን ክንደይ ገይሩ ተመሊሱ ምስ ሶማልያ ድማ ኣሕዋትና ተባሂሉ ከዓ ድራማ ክስራሕ ይረአ። ስለዚ እዚ ዝገብሮ ዘሎ ኣካይዳ ነቶም ጎረባብቲ ዋላ እውን ምስኡ ክሰርሑ ዝደልዩ ብፍጹም ኣሚኖም ናይ መትከል መንገዲ ኣለዎ ዝመራሒ ኢሎም ምስኡ ክኸዱ ከም ዘይክእሉን ንኢትዮጵያ ድማ መመሊሳ በዓላ ብትፈጥሮ ዘላ ዕንደራ ኣብቲ ከባቢያ ተጸላዕትን
مشارفته زي يكون صلاعته كم تبزح يزغبرا زلو يزبلو زلو تحق دما ولا حنت كتوسخلو تخل ነገር ወኔ ብሎ ነዚህ ሁለተኛው ከዚሁ ጋር የሚያዘው አጋሮቻችን መካከለኛው ምስራቅና በገልፍ አካባቢ ያሉ የሚድል ፓወር ሀገሮችን አድርገናል ጎረቤቶቻችን ላይ ያተኮረውን የውጭ ግንኙነት ፖሊሲ የትኩረት አቅጣጫ ቀይረ ከዚሁ ጋር ማንሳት መፈልገው የአንካራውን ስምምነት ነው የአንካራው ስምምነት በውስጥ ታዋቂነት የሶማሊላንድን ሜሞራንደም ኦፍ አንደርስታንዲንግ ውርቅ አድርጎታል ተብሏል ለኢትዮጵያ ህዝብ ግን የተገለጸ ነገር የለም እንኳን ደስ አላችሁ የባህር በር አግኝተናል የወደብ ባለቤት ልንሆን ነው ተብሎ የተገለጸ ስምምነት አንድ አመት ባልሞላ ጊዜ ውስጥ እንደገና ያ ተቀይሮ ሌላ ስምምነት ውስጥ ሲገባ የበፊቱ የሶማሊላንድ ጋር የገባነው ስምምነት ወድቋል ተሰርዟል ወይስ አልተሰረዘ የሚለው እንኳን በግልጽ ኮሙኒኬት አልተደረገምና እነዚህ አይነት የመገለል እንዲገጥማት ያደረገ ነው በያስባለሁና ከወጣው የሚገባ ነው ዋጅቆችን ለመፍታት ሚኒስትር መስሪያ ቤቱ ሀገር بعفش أنت إذا بلزلو بكل منجدين إثيوبيا زي تكم بوليسين يختلوا كم زلون مع كلاي مبرق زلوا حيل تدما بزي نا إثيوبيا نربحنا إثيوبيا زي كونه أبز زوبانا ما متيوم نتحدث زوبا زيادة حيلناتهم كم زاتون إنفست كم زجبرون نجبر لنا تركيا أب سعودي أب السودان أب الصومالية تكبر زلا سعودية نبير تراخد جبرة تخل سعودية نبجبت تخل زلا سعودية من السودان تخل زلا إمارات تخل زلو قطر زجبر زلو كلن كانوا تحجر الدماء أب زوريانا نخمسة بعلنا بتأندارا كايدانا نجبر زلنا هنا هذا نجار يجبر تودي ده تودنا يقول سنيو حصوت وري وت حقنيا مبرهي وهابوني نزبل اتمنستر بدات وصاي زحابو بزعبا ايرترا تراي نسمعيو دحريو ابكالا رسل خنحلفينا نقرا منقدنا قدمتنا ايتي منستر مسمعنا ابي احمد ون ابي انترفيو غيرلو بزخا سمعو دارغا محمم زخونه زرباينا خنسمع ግን ቅድም እስከ ነዚያን ወዳይ ሐላፊቱ የኢትዮጵያ መንግስት የቃላት ጦርነት ውስጥ አልገባም የኢትዮጵያ መንግስትን በመወከል የውጭ ግንኙነታችንን በመወከል ንግግር የምናረግ ተቋማት አለን እስከማስታውሰው የቃላት ጦርነት ውስጥ ገብተን እንዲና እንዲያ ወደ ማለት አልገባንም سنتاي زبل بحصر زبلم سيرترا ابناي قالات وغي اي اتنان زلنا مخنياتو اتوم بزعبا يرترا زارب زلو دبلوماتنا يرترا دا ايثيوبيا زنبرو كم بعل مولاتو تشمديو دينا مفتديوم كالوتن ازيوم سبات زياتهم ناتوم ريتومبر بمنستر غدات وصاينا يرترا ناي ايثيوبيا نمنغستن بوليسن منغست ايثيوبيا زغلص ناي قالات ورور دروي تجمرن اقوا ولا اقوا بوغن ايرترا زفن ولنا زرباتاتن تولو نحنا كن تعقس غيرناينا نخيد زلنا زبل ابزي سامرايز غيرو ماوصيو ماليرم توم بروباغانديس اسناتو تاين مبالي زغا منغست ايثيوبيا زياده تي تعقس غيرو زخيد زلو Foreign Minister Dr. Gideon Malati today addressed Parliament. There are countries whose gala kaptu zbolo gala hagarat na Ethiopia kutabaw abet ka'bedans dal kam zolor inalana bemabal galislo ngibs diun Ertra zay gadis tizaraba kal provocation despite provocations from Eritrea the Ethiopian government has not engaged in a verbal conflict with that nation wala kwa ka Ertra zmet asqasi zarabatat ntolo Ethiopia mangs Ethiopia ግን መልስ አይሃበን عمت ملو بزعبا أفدق بحرنا يرترا بغطام تزاوارن بتلفزيون نايت هاجر بكل من قدي أنصارنا كزاربون نودبات ناتنا تقصو كزاربو نتاريخ ناتنا كزنتلو نلولاونت ناتنا كزنتلو كم زي حقويهم كم زي كرمون تقمتي لهم هجي يرترا نكوينات تغز كسانا الله زبل زربا زي تايزا قرمالو كل بزي خمو مزقبر يوم دليتهم يبلو دليتهم يقبرو نيرتراغن كسيسكا تزحزن كفالغه نيرترا كسيسكا إرترا كم قبلنيات قبرا مالتي
እዚ እቲ ኮመን ዝሓለፈ 30 ዓመት ዝረኣናዮ ጉዕዞ እንተሎ ነዚ ዘብሉ ሓልካ ስለዚ ኤርትራ ከመይ ዝበለ ጎረቤት ከም ዘለዋ ናይ ብሓቂ ከመይ ኤርትራዊ ይስማዓካ እዩ መጀመርያ ዝፀርፈካ ዘናሰካ ዘቆናፅበካ አንጻርካ ኩሉ ዓይነት ሓይሊ ዝገብር ሓንቲ መልሲ ናይ ኤርትራ ድማ ብሰንኪ ኤርትራ ናብ እገዳ ንክትከይድ ብዙሕ ተፅዕኖ ክገብር ዝኽእል እቲ ማሕበረሰብ ዓለም ድማ ምስ ኮይኑ ዘጣቅዕ እዚ እቲ ታሪክ ናትና ምናልባት ኤርትራ ገጭፍ ስራሕ ኣብ ዲፕሎማሲ ከም ዘድልያ ማንም ዝስሕቶ ይመስለኒ ምናልባት ኤርትራ ንሓዋሩ ከምዚ ኢላ ክትቅፅል እያ ንሳድ ኢትዮጵያ ከም ድሌታ ብዲፕሎማሲ ክትዕብለለና ኣለዋ ከም ድሌቶም ምስ ካልኦት እናተዛረቡ እገዳ ክገብሩልና ኣለዎም ንሕና ድማ ክንፅመም ጥራይ ኣለና ዝብል መምርሒ የብለይ ኣነ መረዳእታ የብለይ መንግስቲ ኤርትራ ክሪኦ ከለካ ኣነ ብዙሕ ግዜ ካብቲ ዲፕሎማስያዊ ዓለም ብዙሕ ናይ ተስፋ ቁርፀት ነገራት ኣሎ እንታይ ማለት እዩ እዚ ንዓና ድበልና እንተገበርን ድበልና እንተበልና ድገበርና እንተገበርና ኣይሰምዑናን እዮም ዝብል ዓይነት ካብ ዜሮ ተበገሰ ይኮን ኣብዚ ሓለፈ 20 ዓመት ነቲ ኣሜሪካ ትቋፅሮ ዘላ ዓለም ኣሜሪካ ዝደለየቶ ስለ ዝኸውን ዝነበረ እቲ ኩነታት ኤርትራ ዝገበረት ተገበረት ዝበለት ተበለት ዝሰምዓ የለን እዚ ግን ይቕየር እዩ ዘሎ ሎሚ ኣብዚ እዋን እዚ ኤርትራ ኣግረሲቭሊ ክትንቀሳቐስ ምተገበአ ባህላ ያነ ንኣብነት ምስ ቻይና ወይን ወዘላ ስርክብ ፕሬዚደንት ኤርትራ ከይዱ ነይሩ ምስ ራሽያ ወይን ወዘላ ስርክብ እዚ ኩሉ ሓሸውየ ካብ ዝጅምር ምስ ግብፅን ምስ ስዑድያን ጥራይ ርክብ ተገይሩሎ ዝሓለፈ ኣብ ህንዲ ተኸይዱ ነይሩ ስለዚ ኣብ ዲፕሎማሲ ኤርትራስ ብዙሕ ስራሕ ዝጎድላ ኮይኑ ዝስማዓኒ ኣነ ርእቶ ናተዩ ናትኩም ርእቶ እንታይ ይመስል ኤርትራ ብዲፕሎማሲ ፅቡቅ ዝኾነ ጉዕዞ ትኸይድ ኣላ ካብዚ ንላዕሊ ክዕረ የብሉን ዝብል ርእቶ ዘለኩም እስከ ፀሓፉለይ ምክንያቱ ንዓይ ብርግፅ ኤርትራ ዓብይ ሓደ ሬላቲቭሊ ተዘማዲ ምስ ናይ ኢትዮጵያ ዝወዳደር ክንገብር ኣይንኽእልና ሶም ኣዝዮም ብዙሕ ሰብ ኣለዎም ኔትወርክ ኣለዎም ሕብረት ኣፍሪካ ኣብዩ ኣምባሳደራት ማዓት ኣለዎም ሶም እጂ ናቶም ንግዶ ፍትሓን ልዕሊ ኩሉ ድማ መጋበሪ ሃገር እዩ ስለዚ ምሶም ክንወዳደር ኣብ ናቶም ውድድር ክንኣቱ ኣለና ክብል ኣይክልኒ ግን ኤርትራ ድማ ክትገብሮ ትኽእል ነገራት ኣለዩ ዝብል ስምዒት ኣለና ኤርትራ ዝያዳ ኦፍኮርስ ፕሬዚደንት ኢሳያስ ወይ እውን ዑስማን ሳልሕ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኤርትራ ኣቶ ዑስማን ሳልሕ ካብዚ ዝገብርዎ ዘለዉ ንላዕሊ ክገብሩ ይፅበዮም ነ ልዕሊ ዓቕሞም ሰሪሖም እዮም ዞም ሰባት እዚኣቶም ሕጂ ልዕሊ ዓቕሞም ይሰርሑ ኣለዉ ጥራይ እንታይ እዩ እቲ ሪሶርስ ኣብ ታሕቲ ወሪዱ ነቲ ዘሎ ኩነታት ሒዙ ክጎይ ዝኽእል ሞር ሪሶርስ ሞር ሰባት ዘይምህላውና ወይ እውን ፀጋታት ናይ ኤርትራ ኣገለገለ ኣብ ከምዚ ኩነታት ሞቢላይዝ ክንገብር ብዘይምኽኣልና ጉድለታት ኣሎ እዩ እዚ ሕጂ ክብለኩም ከለኹ ኤርትራ ቆላ ሓንቲ ትገብር የላ ማለት ኣይኮንኩን ኣብ ድሕሪት ኣገዳሲ ሓበሬታ ብዛዕባ ዲፕሎማሲ ናይ ኤርትራ ክበኩም ይግበር ኣሎ እዩ ግን ምስቲ ዘሎ ኩነታት ዝቃዶን ነቲ ዘሎ ኩነታት ክቐርፍ ዝኽእልን ምስኡ ዝመጣጠን ዲፕሎማሲ ንገብር ኣለና ዶ የብልናን ኣብ ዝብል ጥራይ እዩ ቀፂልና we sometimes respond with patience sometimes ሓደ ግዜ ብትዕግስቲ ኢና ንመልስ ንሕና ምክንያቱ እቲ ስትራቴጂክ sometimes by acknowledging without reacting ብዘይ ምዝራብሲ ነቲ ኩነታት ርኢና ስቕ ብምባል ኢና ንምልሶ my goodness ዝሓኑ ኢትዮጵያን ከም ድሌቶም ክብሉ ክእሉ እዮም ዘገርም ግን ነቲ ዝብልዎ ዘለዉ ዝኣምንዎም ሃገራት ምህላዎም ድማ ስለዚ ገጅፍ ስራሕ ኣብ ልዕሊ ናይ ኤርትራ ናተይ ርእቶ እየ ዝብለኩም ዘለኹ መንግስቲ ኤርትራ ወኪለ ይኩንኩን ዛረብ ዘለኹ ንኤርትራውያን ግን ንዛረብ ዘለኹ ዝበዝሕ ግዜ ኤርትራ ልዕሊ ኢትዮጵያ ፃዕሪ ክትገብር ከም ዘለዋ ንፈልጥ ዶ ኣብ ዲፕሎማሲ ኤርትራ ልዕሊ ኢትዮጵያ እያ ክትጎይ ዘለዋ ስለምንታይ ኣብ ሃገር ኣድቫንቴጅ ስለ ዘለዎ ኣብ ሃገር ስለ ዝኾነ ኢትዮጵያ ኣድቫንቴጅ ኣለዎ ስለዚ ኤርትራ ኣመና ኤክሰሲቭሊ ዲፕሎማቲካሊ ክንጎይ እዩ ዝግባአና ንዓይ ኮይኑ ዝርዳእኒ of course ፀጋታት ካድሩት ዘለና ምክንያቱ ዲፕሎማሲ ማለት ካ ኤክስፐንሲቭ adventure ፍላይቱን ገለመልዩን ትገለመልዩን ቀሊል ኣይኮነን ግን ጀነራሊ ኤርትራ ድማ ሞር ኣቶ ዑስማን ሳልሕ ወይ እውን ፕሬዚደንት ጥራይ ክገብርዎ ዝግባእ ወይ እውን ኣቶ የማነ ገብረኣብ ጥራይ ክገብርዎ ዝግባእ ዘይኮነስ ካልኦት ኣብ ትሕቲኦም ኮይኖም ነቲ ስራሕ ናቶም ተረኪቦም ክገብርዎ ዝግብኡ እንተዝህልውና ደስ ምበለኒ ፕሬዚደንት ኢሳያስ ጥራይ ከም ናተይ ድሌት 3-4 ቫይስ ፕሬዚደንት ዝህልዎ ደስ ምበለኒ ጋይ ልዕሊ ዓቕሚ ኣገልጊሉ ልዕሊ ዓቕሚ ይሰርሕ ኣሎ ኣብ ትሕቲኡ ኮይኖም ነቲ ተልእኮ ናቱ ሒዞም ዝጎዩ ሰባት ኣብቲ ዲፕሎማቲክ ወርልድ እንተዝረኣዩ ኣብ ኮንፊደንስ ናይ ኤርትራ ጥራይ ዘይኮነ ንፀላእትና እውን መርዓዱ ነይሮም እርግፀኛ እየ ዝብለኩም ብዙሓት ኣለዉ ብወገን ኣሜሪካ እውን ብካልእ ድሕሪ ፕሬዚደንት ኤርትራ ዕድል ኣለና ኢሎም ተስፋ ዝገበሩ ብዙሓት ከም ዘለዎ ግምት ኣለና እዚ ግምት ናተይ ድማ ካብ ዜሮ ተበገሰ ኣይኮነን ብርግፅ ካብ ግዜ ናብ ግዜ በጫቕ ከብልዎ ንሰምዕ ኢና ብፍላይ እቲ ናይ ኤሊት ሚድያ ዝበሃል እዞም ኣትላንቲክ ካውንስል ድዩ ገለመለታት ዝበሃሉ ብድሕሪ መጋረጃ ንረጂም ቸንጅ ዝደፉ ድሕሪ ፕሬዚደንት ኤርትራ እሞት ምስ ዘሎ ሊደርሽፕ ድሕሪ ሳቶም ሓሊፎምላ ዕድል ኣለና ዝብል ካልኩሌሽን ናቶም ሰሚዕኻ ስለዚ ነዚ ነገር እዚ ከተቕዕሞ
ወገን ኤርትራ ድማ ምናልባት ኣብዚውን لنكنا دوت حبريتاي كن أب تحرك بكم حسيبني رجل مسوي خيدي أبزي مزين وزارة بزلنا. I have to say I have close contact with the leadership of Brigade Hamdu. I follow them and I talk to them. Of course, their interest again is to topple the regime in Eritrea to get a democratic transition in Eritrea. And what do they need to do? Well, they need to get on the ground, so to say, to try to push for change inside their home country. They cannot do that from Europe. They have done a good job in Europe and in the West, as you know. I have to say I have close contact. History word alone had a gazetanya Norwegian Europe whatever. I don't care internet profile alone and I don't need to explain. بكقلت أنا قد أسنت يبلونجن هذا كابتن أنا بقربة مستبرجين حمد زبار ركب زلني نبي تبي أزخد زلود ما نتي رجيم changes حسبه زلو مسابي كوينهم أبايتا تواجيهم أبي إرترا ديمقراطي فرقة ديمقراطي زبال كم تناي كلهم أبعد ديمقراطي بأمن سبك فوق زفتنه بأمني بحق كندز جبرو بسرعة كندز خدو نحاد حق تختيلو جنزبو كفيلو نحق في إيدو زجبر زلو فيستا مخانات سنتو نناس سنة إرترا زخوان إرتراوي البوليتيكا هلو لناس سنة إرترا قوما يجبوني فتقال كم دليتك ناي هقدف نعبنا تزيوم سبازياتهم سي هقدف زجبر زلو أخيبا ناي هقدف أخيبا ينا ناي تبارت أخيبا يزجبر زلو نوعينا تطور بدل لنتيلهم قرب سب نتقبله ناس سنتنا إرترا كندي واقع تخفيل وانز مثلا نعود تطور نقبله بأمني حقت حيسان بأمن بجلن نسب كهرمز فتنو كما يجرم يم ديمقراطي خمس الكالكات سبين سازي فرقت هذا ديمقراطي تبلشن بعلو تراش لزغون الرسمبر بخمس من قد ديمقراطي اللي إرتراين كم من هيكلني حاده كالاي أبي أحمد نزيوم كسبات زياتهم حيزو نبي إرترا قصص حسب زلو زخون يخون نبي إرترا نزقاتهم بتسمع زيوم حجي حيزوهم زلو سبات سرعتنا مغيارك حق زوا خمسة كله سبوق يريد فل everybody knows حتى قنتايو من نالبات سمعنا جو مرحلة تتاليو عدل لنا البوليتيكات أوتا إدنا نخنوت ويجلن مقبار زبل أبي أحمد أبت استراتيجيناتو من هالبعد بريزنت إيرتران توم حجز له مرحلة تتاليومنا كسب زل خانة تسعنيه نسوا بسلطان كسعنه مخانونا يفلتني تسعنيه عدل لنا زبل calculation كله خمس خل يرداني سلزي بريزنت إيرترا كم مرحتي أبتعتيهم نزلوا كم زلوا فلوت انديو صغير كاكويت غيني غاجن نتهم زلوا أبقدنا كاميرا نمسو نعطاتهم وكيلهم قادون دز قبروا مغارج واميرهم كويني سمعني أتكبريتا كاباي فلودو كسمعكم دسم بلني اسكاجنا بتدرامنا يابن اسكر فورمون سنسرا دموز ጭማሪ ያስፈልጋል ሰዎች ይቸገራሉ ብለን እንደ መንግስት 91 ቢሊዮን ብር ነው የጨመረው በዘንድሮ أبي أحمد لنكني أبت كابيرا متيو جودي دوت زلوا جود ولا حنت كتزاربوا زي تخلني بزعبة دموس تزاري بلو كاوز قدت كل تناقر كسمعكم أوروبا قزونا بري نبزي كويتاي عند ميجر نجار أستوالكو زي بتاعم بنزل بزو أمبولانس سلام ما يشوفهم السلين أوروبا بتاعم يربش نبر كل تناقرات بتحدى بزعبة دموس تزاري بلو ناتا ملسك بكمي لأنه كل دم بزعبة أنتي تزاري بلو سك بزعبة أبي أوروبا تقول عايز خلو دمسناي أمبولانسات أفرنسان أبطليان كم زربشوا بدمسناي بدمسناي بوم بتاعتن بدمسناي دروناتن هزب زهلق زول مراحي ترديهم لهم دمسناي أمبولانس ربشني لكابي أوروبا كم مرر كله سي إذا سبزي completely كاب reality disconnected زخون السب مخانة بزي خاتفل أبحجرو كنده هزبناتو أب كميش جرودي أخم زلوا زرق دو سبا يكون كلها تازرباناتو هذا سب سنتايل صحيف الإيرتراوي نايت فيديو كلتا فيديو غير له ناي بارت 1 بارت 2 ناتبع عليه دوت ترجمنا له فيديو ناتو 210 مليون حزب الله تهاجرت بلو 100 ريوني دحرق ندي ادفرتايز تغيروا له برايم مينستر انترفيو كغبريو تباهيلو نيشتي تقوريص كابو بقى تزعم كفال تباهيلو يمصنيرو هايلايت تغيروا له بشدش شوعت عينه چانلات بروباغندا تغيروا له صدري يله دي نو واي بريزنت ايرترا انترفيو تغير كندي سبريو اب حدا معلت 300 مليونات اتي سم تايمز سلامتاي حدش زربا سلازرب ابز زلو زب جن ولا حنت زبلع زربا يبلون ولا حنت زلكف زربا يبلون بتنس زربوت رايم زلا قص زلو سمعوهم تم رياكشنز نا ኢትዮጵያውያን ابز سمعوا በሚሊየን ህዝብ ጨርሶ ዱቄት አድርጎ ምንም እንዳልተፈጠረ ዘና ብሎ በቃ ደልቀቅ ብሎ ኢንተርቪው ያደርጋል በቃ እንዲያውም እናለ መጋቢት 24 በመጣንበት ባቀድነው ልክ ተሟልቶልን እየሳቅን ይፋያል
እቅዳችን እያቀረብን ነው አለ በጣም በሚገርመው ሁኔታ አለ ወዲያው እንደመጣነ ድግሱ የበዛ ስለነበር ብዙ ድግሶች ላይ መገኘት አልፈለግንም አለ ከህሊና ጋር እንዴት ነው ታርቀት ልገኛለ ድግሱ ጋር ለምን ካሜራ ላይ ምንድነው እንኳን ተጠየቀም አንተ ማንም እንኳን ጠየቀ እንዳይነበረው በጣም የሚያዝ ነው ኢትዮጵያውያን በዚህ ሰበዝ ዲስአፖይንትድ ከም ዝኾኑ ይኻትሪ ምክንያቱ ሓደ ክስምዖ ይደልዩም ስለምንታይ ክሰምዖ ዘይደልዩ ኣብ ሕማቅ ሰብ ገለ ጥራይ ደኮነሲ ቀጻሊ ኣብ ካሜራ ዘሎ ቀጻሊ ኣብቲ ዩቱብ ምሳለ ወይ ምክንያቱ ረይዎ ካብ ምሕር ዘይርእይዎ ምዃኑ ተስፋ ቆሪፁ ዝበለዩ ኣብ ዩቱብ ከም ዝውዕል ንስውን መግለፂ ራዩ ብዚ ዩቱብ ከገቡ ስድብ ለማየት ዘፈን ለማየት ሌክቸር ለማየት አይደለም ፉኩያማ የሰጠውን ሌክቸር የማያይ የሆኑ ሰዎች ፉኩያማ እንዲያለ ብለው ያዋቹትን ለመስማት ጊዜ የሚያባክን ህዝብ ነው ታይዝብል ዘላ አቢ አሕመድ ስማርት ኮነሎም እንዲድፍትን ንባዕል ኣብ ዩቱብ ይዝውዕል تا فوكياما تبلنا بوليتيكاوي فيلوزوفري بريزنت سياس اب تفلالي انترفيو ناتو كتقصي يسمعوا زخون انا قبلنا تي بريزنت نايرترا بريزنت سياسن اذن قلتي ما راحتنا هاجراتيو بس الدرجه بقعد ناتو انتليجنس ناتو ناي من باب كلتو من حبريتا ابزورب ناي مقبار كلتو من كتودادرت خلا يكون ابي احمد مستر يوتيوبر يخا كتودادرت تخل مر مس حدا كم راح هاجر كتريا كبيدينا يا ابي احمد نعي قيه يكون كناني كم صراحتنيا انا ميديا كم زعل زلو قد صالت حسناتك سمي ازقدد زمسط زربا دما يبلو تمسط زربا انت تزاريب دما قد يحوايو مبزعت ጊዜ ኢትዮጵያን ከመ ያምዙ አቢ አብነት ተይቡ ካበ ዩቱብ ንመን ሰሚዕሎ ካበ ያመጽያቶ ተዘረባ ምንጭናታ ይረክቦ ሕማቅ አይኮነን ካብ ሰብ ይኻት ሰምዕ ካብ ካሊ ይኻት መሃር ግን ተመክሮና ታኸንታዩ በሐፈሻ አቢ አሕመድ ሐቅነት አለው ወብዚያ ህዝብ ኢትዮጵያ ይዝብል ዘሎ ህዝብ ኤርትራውን ካወይ ፍለኒዩ ሌክቸር አይሰምዕኒዩ ብዛዕባ ቴክኖሎጂ ብዛዕባ ዓበይቲ ኮንፈረንሳት ዝግበር ብሊቃውንቲ ዝውሃብ ፖድካስትስ ኢንተርቪውስ ሌክቸርስ አይሰምዕኒዩ ሓቂዩ ህዝብ ኢትዮጵያ ጥራይ ግን ከምኡ ይኮነን ህዝብ ኢሮፓ ከምኡ ህዝብ አሜሪካ ከምኡ ምክንያቱ ከመይ ዝበለ ኮንፈረንሳት ኣብ ሂወትካ ክትሰምዖ ዘይትኽእል ዝነበረ ኣብ ዩቱብ ኣሎ ኣነ ከምኡ ሰሚዐ ብዙሕ ካብ ቆሪፀውን የምፃልኩም እየ ብዙሕ ግዜ ግን ክንደይ ሰብ ይዝርዮ 50,000 ተበፂሑ 70,000 20,000 أقلي 10,000 أقلي 2,000 سبعي ريوني حقي بزي سلازي أبي أحمد ناتي ونزي ريوو حزب إثيوبيا بجاك كدرفن فيلمن كالز رئي كونن يلو تحتاتو نسغاغتي حنقول نايت السب كتكير نيروكا سلازي كما راح يخوين كامن كافا يفكر كانيو وكاز نسغا نتي دستين نايت زبي كتكير زقباكا بسمعوها راوان قال هيدا لدرون راوان قال هيدا ለኮሪደር ቤንዛይድ ጋር ሄደ ለእንትን ልመና ላይ ሄደ ለምግብ ዋስትና ልመና ላይ ሄደ ለኢትዮጵያ ሉዓላዊነትም ሌሎች ሀገራትን የሚማጸን ይሄንን ዝቅታ እንዴት መቀበል ይቻላል የኢትዮጵያ ሉዓላዊነት ለመጠበቅ እባካችሁ ብሎ ኢንተርናሽናል ፕሬሸር ይደረግልኝ ብሎ የሚጠይቅ ወራዳ የመጨረሻው በኢትዮጵያ ዘመን ፍጻሜ መንግስት ምለው ነው ከዚህ በኋላ ይኖራል ብዬ አላስብም ታይም ዝብሉ ዘሎ ኢትዮጵያውያን ሰበዚ ኢትዮጵያ ውርደተኛ መራሒ ንኢትዮጵያ ከዋርድ ይሉ ዝመፀ መራሒዮም ዝብሎ ንኹሉ ነገር ይዝልምን መግብን ተቆይኑ ካብ ካልኦት ኢንቨስትመንት ተቆይኑ ካብ ካልኦት ሴኩሪቲ ናይታ ሃገር ለንቀነት ዲና ሙፍት እንታይ ኢሉ እዚ ኩሉ ኣፅዋር ኣለና እዚ ኩሉ ቴክኖሎጂ ኣለና እናበለ ሰራዊትና ኤርትራ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኣሎ በጃኹም ንዑ ኢንተርናሽናል ኣክተርስ ኣውፅኡልና ጅን ኤርትራ ደንጊፅ ይኮነን ከምኡ ዝብል ዘሎ እንታይ ማለት እዩ ተረዲእኩም ኣሎ እዚ ኩሉ ተሃዲድ ናቶም مريتون قال ملان تقصاصير نايز بلا حسوتيو عقمي يبلنان حنت يبلون ابي احمد وش هاجرو زولو سلام كو حزيكل هاجرو نا تبالعت كلا دراما تسرح مراحيو سلازي مريتو كو حسيكل افدا بحرها 5 الكم يبل مريتو كمان هاجرو كمان سلام كجبر زي كاله بخلو لما نيت هاجر زغبرايو نابليم زربو زلو زبيد نغرو زلاني كونكوين له كزي በታች መውረድ አይቻልም በቃ ትግራይ ላይ ያለውን የኤርትራ ሰራዊት ለማውጣት እንግዲህ ሰማዩ ሜኛ ነው እኮ ነው ደሞ የሚሉት እዚህ መጡና and the same people ሰማዩ አይደለም የትግራይ መሬት እናንተ አይደለም እያላችሁ እየነገራችሁ እኮ ትግራይን እንኳን መቆጣጠር አትችሉትም እኮ ጋምቤላን እናንተ አልተቆጣጠራችሁም የሱዳንን አልፋሽጋ እናንተ ጋር አይደለም እኮ ያለው ሸጣችሁ ታዲያ ኢትዮጵያ ሉዓላዊነት እነዚህ ሰዎች ሰማዩ የኛ ነው ምናምን እያሉ እንደነዚህ አይነት ሰዎች በዚህ ደረጃ ራሳቸውን ሲያዋረዱ እንደነዚህ አይነት ሰዎች በዚህ ደረጃ ራሳቸውን ሲያዋረዱ የዓለም አቀፍ ማህበረሰቡ ኤርትራን ከኢትዮጵያ እንዲያስወጣለን የዓለም አቀፉ ማህበረሰብ ጫና እንዲያደርግልን ምን ማለት ነው በጣም የመጨረሻው የሽንፈት ልክ የውርደት ልክ ነው በረከት ከዛ ውጪ በምንም ሊገለጥ አይችልም ሌሎች ሀገራትን የኢትዮጵያ ሉዓላዊነት እንዲያስከብሩ እየተማጸንክ
የኢትዮጵያን የምግብ ዋስትና ምናምንና የጄሞ እየተጠቀምክ በቢል ጌትስ የኢትዮጵያን ህዝብ እንዲመግብልህ በ24 ሰዓትና በአንድ ደቂቃ ውስጥ የሚፈለፈል የዶሮ ጫጩት እንዲያረባልህ እየተማጸንክ የሀገርን ክብርና ሉዓላዊነት በሁሉም መንገድ ሸጦ ያ ሀገር ዳርጋ በኩል መንገዲ ዝሞተት ኣብ ልመና ዝወደቀት ሃገር ይገይርዋ አብይ አሕመድ እዮም ዝብሉ ዘለው ኤርትራ ሉዓላውነቶም ስለዝደፈረት ኣይኮነትን ግን ኢን ጀነራል እዚ ሰብ እዚ ማንም ክገብር ዘይኽእል ነታ ሃገር ድማ ካብ ውርደት ናብ ውርደት ዝወስዳ ዘሎ ግን ናይ ብሓቂ ኣብቲ ኣምራታዊ ዝኾነ ምዕባለይና ዘለና ኢሉ ድማ ብቴሌቪዥን ክእምኖም ዝፍትን ዘሎ መራሒ እዩ ካብዚ ቀፂልና ኣብ ኢንተርናሽናል ዜና ንኺድ ምናልባት ንእሽተይ ክፋል ኣለኒ ብዚ So Putin plans to strike back. He wants payback for the drones that hit Russia. This week has been all about drone warfare. Ukrainian drones struck Russia twice, first across multiple air bases in Russia and then in Crimea, as we just showed you. Kiev used an underwater drone to hit the Crimean bridge. Now Russia is preparing to respond and reports say they will do it with Chinese support. Let me show you how. Take a look at this weapon. It is called the Silent Hunter. This is an anti-drone laser system to neutralize Ukrainian drones. Why is the Silent Hunter special? It doesn't use missiles to shoot down drones. It uses laser beams. And it's quite versatile. This system can be mounted on a vehicle. It can move around with the troops. It can even be operated remotely. The system can detect drones. كم نريو زلنا أب فلاديمير بوتين بدرونات ناي يوكرين أمنا تشجيرو خمسة غني ذكر كوينو كبابر بعن حدا نفرتي كبرات نفرتنات بدرونات مهرامن ترايدي كونس بوغيرم قريحهم كم يجرم كم زهرمون أبي إنترنت على خير كبرايوه قبل اليو نتنا كريميا بريدج مهرامن ترايدي كونس نزا فيديو كسرح أبز الدالة ولو زنبركم حجون بزحنا ينداد بوتان كاله دي بوتاتن بدرونات غيرو يوكريني حرم كم زلو سلازي إذا كنتات زي نفس قدده يخي كم زلون چاینا دما نزتري وزلهم درون هانتر زبحال ويكا ندرونات صار درونات ዝኾነ تكنولوجي بليزر جيت كبرحوق كم كخن نتن درونات ترخيبون زي تكنولوجي زي نتي جي بي اس ناتن كال نغرن كم زي يسرح يزغبرو سلاز درون نفس اغرغر غيرو كم زودق يزغبرو بركاب 5 كيلومتر دكينو زي تكنولوجي زي بوتين چاینا هيبات خمزه لا يزنغر زلو سلازي نمجمريا چاینا بغلصي ني بوتين كتحجزو تفتن كم زلا يزنغر اب ناي درون تكنولوجي دما ني چاینا كودا درازخل حيل كم زي له كل سبيز السمامه እዚ ቴክኖሎጂ ዝኒ ፑቲን ከጥዕነ ይኽእል ኣይክልን ብሕጂ ክረአ እቲ ኩናት ኣውደ ኩናት ግን ዩክሬን ወላ እኳ ራሻ ልዕሊኦም ድሮናት ኣለዋ ዩክሬን ኣጠቃቅማ ናይ ድሮን ካብቲ ገጅፍ ወታደራዊ ዓቕሚ ናይ ራሻ ገጅፍ ወታደራዊ ዓቕምናታ ኮንቨንሽናል ወርፌር እዩ እቲ ናይ ፀረ ነፈርቲ ፀረ ሚሳይላት ገለ እዩ ንድሮናት ግን ኣይሕዞን እዩ ናይ ግድን ኣይኮነን ድሮናት ክሕዞሱ ምክንያቱ እቲ ድሮናት ሓደ ንሽተዩ ትሒቱ ዝኸይድ ስለዚ በቴር ዲፈንስ ሲስተም ናቶም ክሕዝዎ ይኽእሉ እዮም ውፅኢት ናቱ ድማ እዚ ንሪኦ ዘለና ፀገም ስለዚ ምናልባት ነዚ ዓይነት ውግእ እዚ ናይ ቻይና ቴክኖሎጂ ክሕግዞም ይኽእል ኸውን እዩ ባት maybe this is a game changer ብሎ ኣለዉ ወውልሲ ብሕጂ ክንርኢና ቻይና ግን if there is anyone ነዚ ኩነታት እዚ ብፍላይ ናይ ድሮናት ነጥበ መቐይሮ ክገብር ዝኽእል ቻይና እዩ ቻይና ንራሻ ክትሕግዞ ምኽኣላ ኣብ ከምዚ ዓይነት ናይ ዓለም ደረጃ ኩናት ድማ እቲ ኣብ መንጎ ኣሜሪካን ቻይናን ዘሎ ኩነታት ናበይ ገፁ ይኸይድ ከም ዘሎ ይብርሃል from 5 kilometers away and once a target is locked the system fires a laser beam this beam blinds the drone it takes out the drone's cameras and sensors it disables the drone's guidance system and as the drone comes closer within 1.5 kilometers of the system's position the laser switches to destruction mode it fires with high intensity the laser beam burns through the drone's frame until it falls from the sky that is why it is called the silent killer. It is a potent weapon, also cheap to operate. One shot of the silent killer costs around $10. It's not something that Russia can buy off the shelf though. It is a Chinese-made weapon developed by a company called እዚ ኣፅዋር እዚ ዋው ነዚ ኣፅዋር እዚ ዝረኸበ ኣብ ኣውደ ኩናት ናይ ድሮን ዓብዪ ለውጢ ከምፅእ ዝኽእል ምዃኑ እዩ እቲ ንሱ ዝትኩሶ ንኣብነት ኣፅዋር ንኣብነት ናይ ኣሜሪካ ፓትሪየት ሲስተምስ ዝበሃል ኣሎ እቲ ፓትሪየት ሲስተም እንታይ እዩ ኤር ዲፈንስ ሲስተም እዩ ሓንቲ ሚሳይል ናቱ ብሚልዮናት እያ ትትመን ብሚልዮናት ዶላር ናይዚ ዝተተኳሲ ናይዚ ድሮን ሳይለንት ድሮን ኪለር ዝብልዎ ዘለዉ ናቱ ተተኳሲ 10 ቅርሺ ይዋግኡ ትጥኢት ናቱ ማለት እዩ በኋላ ዘረርባ ጅባኻ ዝሰብር ወይ ባንክኻ ዝሰብር ኣይኮነን እዚ ግን ማንም ከይዱ ክገዝኦ ዝኽእል ኣይኮነን ምስ መንግስቲ ቻይና ጥቡቕ ዝምድና ብምግባር ጥራይ ክትረኽቦ ትኽእል እዩ ቻይና ድማ ነዚ ክትህብ ከላ
ዘገድስዋ ሃገራት ጥራዩ ስለዚ ምስ ቻይና ጥቡቅ ዝኾነ ዝምድናን ሽርክነትን ጌርካ ዲፕሎማሲ ጌርካ ክትረኽቦ ትኽእል ዓይነት ኣፅዋር እዩ I don't know መንግስቲ ኤርትራ እንታይ ይገብራሉ ኣይንፈልጥን ኢና ግን I really hope ምስ ቻይና ዘለዎም ዝምድና ተጠቒሞም ገለ sophisticated defense systems ንኤርትራ ከምፅኡላ ናይ ወትሩ ትምኒትና እንዲሁ እዚ ድሮናት እዚ ግን ኤርትራ ዝያዳ ካብ ካልኦት ንክትገዝኦ ዓቕምታት ክሓፅር ስለ ዝኽእል ኣነ ከም ናተይ ትምኒት ኤርትራ ነዚ ድሮናት እዚ ክትሰርሓሉ ትኽእል ብቅዓት ጥራያ ከተማዕብል ዘለዋ ዝብል እምነት እዩ ዘለኒ ኤርትራ መንእሰያታ ድሮን ክሰርሑ ይክእሉን እዮም ካልእ ክገብሩ ይክእሉን እዮም ዝብል ግምት ዝበሃል የብለን ኤርትራ ፕላትፎርም እንተፈጢራ እቲ መንእሰያታ ደገዘሎም ውሽጥን እንድሕር ኣቀናቢራቶ እዚ ቴክኖሎጂ እዚ ኤርትራውያን ክሰርሕዎ ዝኽእሉ ኮይኑ ይስምዓና ባት again መንግስቲ ኤርትራ ዝገብሮ ብፍላይ ወታደራዊ ኩነታት ዝምልከት ብግልፂ ከም ዘይኮነ ገለገለ ሓበሬታታት ዝረኽቦ ዘለዎ ኤርትራ ወታደራዊ ትገብሮ ዘላ ምንቅስቃሳት ቀሊል ከም ዘይኮነ ይሰምዐ ክነግር ኣይደልን ኣገደሲ ዝኾነ ምንቅስቃሳት ትገብር ከም ዘላ ይሰምዐ ስለዚ you should be confident to some extent ከምቲ ኢትዮጵያውያን ዝብልዎ ዘይኮነ ብዙሕ ምንቅስቃሳት ይገብሩ ኣለዉ እዮም ገይሮም እውን ኣለዉ እዮም ብዙሕ መደበራት ናይ ካብቲ ንሳቶም እዚ ናይ ኢትዮጵያ ብዛዕባ ወታደራዊ ኤርፖርት ኤርፎርስ ናይ ኤርትራ ክንሃርቦ ኢና ገለ ክብሉ ከለዉ there are things they don't know ምናልባት ስለያ ናቶም ይፈልጦ ኾን ክትብል ትኽእል ኢኻ ግን ኤርትራ ብዙሕ መንገድታት ዝኸደቶ ዝበፅሓና ሓበሬታ ኣሎ I don't want to share this እዚ ግን ካብ መንግስቲ ኤርትራ ዝመፀኒ ይኮነን ቅዱሳት ኤርትራውያን ሰደዱለይ እምበር መንግስቲ ኤርትራ ስለያ ሓበሬታ ይበኑ ኣሎ ክብለኩም ክሕሱ ጥራይ ከጋኒ ጥራይ ዝኽእል ደይበፅሓኒ ክነግረኩም ኣይክእልኒ ግን ካብ ቅዱሳት ኤርትራውያን ዝበፅሓና ሓበሬታ ኣሎ but ናባይ ተበፂሑ probably ካልኦቱን ፈልጦ ኾን እዮም ዝብል እምነት ኣለኒ ምናልባት ኣብ ግዚኡ ሼር ክገብረ ካልእ ብዛዕባ ተን ሃገራት ኢኻ ንስማዕ So we're going to start with news that US President Donald Trump and Chinese teams will meet shortly after he and the Chinese leader Xi Jinping discussed trade in a phone call earlier on Thursday, adding that there should be no longer any questions on rare earth products. Now, you may know China dominates the trade in rare earths. They're vital in the production of electronics and cars, amongst a whole host of other things. Now, the conversation was focused almost entirely on trade. Nothing was discussed concerning Russia, Ukraine or Iran. That's what President Trump in New York for. As an Aaron, give us سنتايم زبلو زلو امونغو بريزنت ناي تشاينان بريزنت دونالد ترامن بريزنت ترامن بتليفون كم استراحبون امونغو كلتيوم زلو حاجه ناي نقدي وددر ناي كل عينت وددر كم تزراربو لي زنجر زلو ازيك جبر كله دونالد ترامب ابدراما بس باسنا الى ماسك ابز كايدلو زلو سلازي رؤسو كونتاتو كله ابت دراما ناي مس الى ماسك زجبر زلو باسي دلو امبر ابزيتات كوناي كلنيو تارسنا دونالد ترامب ما صبو غيرنا سلني فالتا ابز ميديا أحد نجار مسجمرة كال نجار وانزيفكا أبت دراما قمت عت مبال أب دقيق تويت مقبار مصحف أب تلفزيون مسيخة مزراب بحرنا دونالد ترامب لذي أت دراما كونسيم كجبر زخل بوليتيكانيان تلو ويون كحط زخل تلو دونالد ترامب عبيتي كونتات بزعبا زناي تعريف دي بزعبا ناي كال مس تشاينا أبزمت أطرول زلو ستيل أوش تعدوجن أب دراما يزنبر زلو نتشاينا دم تزبالة زي دونالد ترامب أب دراما كنبر بوليسنا أمريكا دراما كون نشاينا أدلي زبا دراما زبال زي بقول منقص سلزلا دراما زبال بهوتي اللي أنت منقصتي ندراما زخون بلاتفورم يبلو سلزي أمريكا دونالد ترامب نربعت عمل دراما خجبر خلو تشاينا استراتيجياتهم لك كم زي حيال أماتاي نتج أميتهم كهرمو خانم فلوتي ولا ون بوتين زي دراما نا أمريكا لا عميزة قدسة نقول العالم نير تراب زبالة زي قدسة دونالد ترامب مسئلة ماسك زلو دراما يقتل ترى خاطب مخنياته إيرترا كأمريكا زبال distracted كون خلالو of course everyone أبتدي دراما له مالته يكون إنجن زعبي مراحي أبدراما تلو أبتعتيزو اللون بتدراما كونسيوم دخوني تدراما دما أمن حتى كام قصص بأسي أجرجر نميديا قال ملان حرقين دما نت مراحون حنقولوا سلو دسرقو again نتيجة كونتات عبيد الوايز اللو سلازي كم زيلو نهلوه تركب أبغون نقولني حدا نجار حدا دراما توسخ دراما نا دونالد ترامب سمعوا بزي. On Russia, are you willing to put more pressure on Putin to end the war by imposing new sanctions on Russia and also on China? Well, remember, I'm the one that ended Nord Stream 2, going to a place called Germany. Come to think of it, I'm sorry I did that. But سمع الله هنزل مستيرتي. واي بونا تاتاز عالم زياسي. I ended Nord Stream 2, nobody else did. And then when Biden came in, he immediately approved it. That's the largest, essentially the largest pipeline in the world, going to Germany and other countries. And by the way, we have so much oil and gas, you will not be able to buy it all. I mean, you literally, we have so much, and I hope we're going to
make that a part of our trade deal because we have more than anybody else. We have actually the most by far in the world, probably double what anyone else has. So we'll work on that. I'm sure that's something we'll discuss today. Mr. President, yeah, please. On Russia. أبزي تريود لهم مرحنا جرمن حدش شانسلر فريدريك ميرس قالوا دونالد ترامب دما بزعبا دونالد ترامب تعلم حتولو نبوتين زخونة تغطى قبر اللي مدى بالك كادو إلو موسي من البعد دي فلتكم كي تخونن بر نورد ستريم 2 دبحال كاب راشا تبقيسو بت بالتيك سيجيرو ناب جرمن زمس زنبرا مسنو ببليونات دولار ناي جرمنن ناي أوروبان ناي زيادة دما جرمنن راشان زقبرو زنبرا كم تأفق كاب سرح وصاي كم زخون زقبرو أنا جميرية تسرح ولا كوا بايدن تودو سوري كميل خنقرا كايبلو هذا كابتيوم زعبا يسابتا جسويكا انوت تقرص استفصبه جبني زي بيناتنا يوكرين كجمر كله من كم زهرمو يوكرين هاريما مجمريا بوتين هاريمو راشيا هاريما تيل تدخل سينين انصار راشيا يتزاريبو راشيا سي اي ناتو مسنو بعالم هاريمو ميلو قصيلهم دما يوكرين هاريما ما بزبل زرباودي قام جرما دونالد ترامب عليه هاريما يبلو مالو اتمرحنا جرمن ك جيتسي صبلابو تزارب ديو ويكه حبزن العل وردت اب عالم الله تزعب بليونات ناتو قطبانا جرمن كرمس جبره زو سانزي نسو كيدو كابراشا ب3 سنتيم دغزون يرتقينو بخلطه قرشي كاب امريكان خغزي تجديد زلو قطبانا جرمن اندسترينا جرمن زعن زلو دما بسنكزي زار مرحريقه فتصم صيلكا قحمم تبل جيفتو حيزل ماتين دونالد ترامب اب حقوقا بر سيرتيفيكيت ناتو جرمناو سلازي نبره من تان سيرتيفيكيت نا اب حقوقا نخطرقبو حيزل كامتي بمبال نتي تاشم حيزل ماتيو Are you willing to put more pressure on Putin to end the war by imposing new sanctions on Russia and also on China? Well, remember, I'm the one that ended Nord Stream 2. بزخونه إذا حبريت هذه تبغيركم أبزور بقبروا the world is changing أنا أجي أبتنا يزوبانا كمل لاسكن جمرينا let's start with this one. بيمرق بوي تقول خاملت. حدا تسمع مراتي لك الله هقدفن هو حاتن لا يموت داتا تسمع قريتهم له حتى لا نحبر السبب اليوم محساب زعاويهم زدرقوا يوم إلى يزوسد تعرف مالت تيتشني عفار متليه نمتايتهم ما قالوا ويسامور كوينا مزحسو بعتا زاب شعبيا نبلا لنا بس لما انا فيدال ندي ساعات فيدالي ودي فيدالي كنا فيدالي عبير تراز الله قدفن أو تقرأ زله هو حاتم يتنقر هم تزول كوانا غاننتي تمرتي السكارة من نيتورك زي خيدو ولو يخولع دال هزول من نايتكو ما ندبو سبساوي غيرو زعما تكا منغستي إثيوبيا فقط بايزاي زملو تيكونم ن تادس ورده بتحاوري الله زيتري ودا لهم مچم جون منغاغ يم زبلوه كاب منتاي تبغيسم اي يردانن يگن حدا كابتم ابي احمد بروباغندا بزل على منفس نخزر نتصم دو زبحال دمان مبراس فول فورس نخواسا اتحصي زلو مراحي مخانو نوحي وان غيرنا لنا دحري هوحات مس شعبيا صميدو ولا اب انت ديده ولا انت دي نغرني كيدك واقعي بمبال فخرنا تكسمع زنبري اي تواقيو جنباراتنا يرترا دفرسي دمسل كتفكرن كتعندرن تخليقه تقبر نغر جن يبلكان ايكونن سراويتنا يرترا نت سراويتنا تي دي اف ناب اديس ابا ابزغنا علون على زم ساب خوينم يايكسطرو ناي شمبر ولا حنتقم نغر كيبلومن مبزعت غزي زيوم جنرال تبايلو بإثيوبيا فلاي بتمد منقد فدرال عبزنا قلملز وهبهم حسوتيو أبايتا كجبروا زخور لو ترينا لما ينفلتنا عودة كينات قيرورينا ما ينفلتنا by the way هانت فيديو لابز لنك أنا وين كل اللي تبلا الله I'm sure نزا فيديو زي كتف وابزو هم تسعره عند 7 عامات بشعب سربيت هالرجال سربيت يعني ناقف على يتوقعن ሁኔታዎች በሙሉ ምጽዋ ሁለት ዓመት ተዋግተናል ለመከላከል ከዛ በኋላ ናቅፋ ወለበዛ አልፈን ብዙ ትሪ ወደ ለهم አባዱላ ይዝባል ሐረካቶም ቶፕ ኤሊት ናይ ኦሮሞ ኮይኑ ናቢ አሕመድ ድማ አምላኹ ዝነበረ ይክንብለ ንኽሊና ሕጂ እውን ገለ ካብቶም ዓብ ጽልዋ ዘለዎም እዩ
أتي دلاتو درجات مرتي كم نقفان كم شعبيان كم دوسدا مروخناتهم سلزنا برمسهم ننوح بلعي ستيو نقول لايتي تمكالوت قوزلو بدحريزلو مالتيوم زازربازيا كتفو ويمز دليو جن أب ميديا خا أي تتفنيا كلاتهم زياتهم جن كحداماتيوم مكحاتي أبدينا ناتهم زليو أبزس كسمو حدا نات زاربا خلونا زيا አመራር ሁለት አቢስ ናቸው ሀገርማ ሀገርናት ኤርትራ ኢትዮጵያ በጣም በከፍተኛ ደረጃ አደጋ በወደቀችበት ጊዜ የህዋት ኃይሎች ራሳቸውን በደንብ አድርገው አገግመው ሰራዊት አሰልጥነው የሰሜን ዕዝን መተው ሰራዊቱን ራቁቱን በአስር ሺዎች የሚቆጠሩ ሰራዊት ራቁቱን አምልጦ ኤርትራ ከገባ በኋላ ልብስ አልብሰው ምግብ ቀለብ ሰጠው የቆሰለውን አክመው ትጥቅና ስንቅ ሰጠው ታንክና መድፍ ሰጠው እቺን ሀገር ያዳኗት እኮ የኤርትራ መንግስት ነው ሀገርማ ሀገርናት እኛ ሁለት انتايم زبلو زلو I don't know من كم زغبرا ذا فيديو تزور على إثيوبيا مالت أب 4 كيلو زلو بوليتيكاوي اللي نا إثيوبيا قصر حدا ناي تلمتن ناي حماق جبرن أبنتيو علاماتهم إيرترا هاجر هيكون تكتبل كلا نزا عشاديا ولا عشا زبلوها حوا باي ذا واي كلا كاب عفار هادي ممن إيرترا تيوم زلو حوا نعم مهنياتو تعفار نبوليتيكاوا أجندا ناي أبي مسارح كون أي فكرني بمبال نبي إيرترا خير زليو مساجن ناي أبي مداخريت كوينا زعبي إيرترا زبلتيو ملسد ما هبانيرو أبجزي حماق ما حماق كونتاتناتكم سراويتكم بحقوق تواجيو نبي إيرترا ترايك الزبانو تراي أصوارو تراي يدو هادي من إيرترا مسكده إيرترا مجيبا كدينا اعتقا نزالومي بعل عبز عندرولا زلو حجر إثيوبيا كوحسوا زخالو سراويت أما بقاس أبقدة تساوتت حجريا جن شورت ميموري زخونو ناي حصير عمرو زلوهم انترفو حما انترفو تلمت انترفو كدعات كال نجار كجبرو زي كل ما راح سلتعدلونا نابلي دزارب من رأس حسبوش عدلنا تنانتنا شورت ميموري على سيسادة ينبرو تقلع ميسترو شورت ميموري مهونا تشونو كوزاري ياساينو تنانتنا بهستو كواش مكريت يما يرسا تاريخاوي نقدر عدرقو يرترا منقس الناس بيادرقو لنن ولتا بفصوم لنرساو يمانچلو إذا علبن مليوتنا دين رسعو نابلي زارب زنبره شورت ميمور مخانو تمالو زبالو لو مزي ذكر سب مخانو بر بعلو ورقتا فيديو كمان في السوشيال ميديا شير جيرو مالو ብሩ አይቆምም እንኳን ሰው የራስህ ጥላ ጨለማ ሲሆን ይከዳል ይሄን እንድንረሳ እንድንሳደም ይፈልጉ ኃይሎች ሞኞች ናቸው አናደርግም በጣም ነው የምናመሰግነው የኤርትራ ህዝብና መንግስት ስላደረገው ነገር anyway كم زنريو زلنا ስላደረገው ነገር أب جزيز ألمات هيكونن سبسي صلالوت كايزت المكة نحنا دماكم عين السبكن كونين دلنينا وعلتنا من قصير تران سبيرتران نحواركم رسو عين خلينا زبل زنبر ملحس يهر عسر تعمل تغير عكوسي متشوتا صديع وقت بالتخليقة أوش تحسير قزيه أنت أرير ترا كوينات نخقبر زفتن زلو موكي حفر نزك زارب كله ريدي نزي زربازيك زارب كله درو حسابنا إيرتران كهرم نيروبي نزي زربازي أم نيروبي نيرتران مهرام هو حد بحدا نخون زبل زنبر سبي سلازي كم زياتهم عينت اللي زلوا حجر إيرترا كاب زياتهم منسى إيرترا زبل زلوا اتزحزن تمالك كم زي قبرها بتاريخ زراعة خايو مقابري أنا زي خوينو ما بعد سابا إزي أي لبيمي كاب تاريخه لبيمي لوسي أبي إيرترا سرعتنا مغيار حق زنايلهم أب تحت زكم بركوخيهم كيدهم زلوا واو it's amazing تمال زبلوا زنبرو تمالي قدم زي تفلطوني خانيركا let's say كمان سيرترا أفكتشن 10 شومنتن مرحبا يلو تقبلوه مغنياتو أبي أحمد من مخانس لدي في اللي نبره على ملو دمانو بيلن قالن هباطو أب إسرع حمشن أبي أحمد تاي مخانو قال على ملو فليت الله أب إسرع حمشن أبي أحمد تاي مخانو بفل لاي كان تجرايز تقف زنبره بوليتيكاوي ويكا قل سبات تجراي تعوز بل زنبره نتجراي انتاي جيروا أبي أوديق وأبي متيلو كم يعين السبي نار آخا خلقا مساها خوي الناس أبي يرترى ديمقراسي كان مزينا اوي حمد بالعود راي خاطب لما حمد بالعيل كي خاط صغرهم كن اجين نزي نغرات زي اقاليلكا كتريو تخل نغر كم زي كونه مغزاب يدلي
ደግ ባህሪ ኢትዮጵያ ከምትደግፍ ገሊጻላ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራ ድማ ተረጋገምቲ ከበቲ ጸቕጢ ዝፈጥሩ ምዕባለታት ዝስምዑ ዘሎም ኢትዮጵያ በሪ ባህሪ ንምርካብ ትገብሮ ዘላ ጻዕሪ ኣሜሪካ ከምትድግፎም ኤምባሲ ኣሜሪካ ኣብ አዲስ አበባ ኣፍሊጦሎም ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ኤርቪን ማሲንጋም ኢትዮጵያ ኣብ ደግ ባህሪ ንምርካብ ትገብሮ ዘላ ሰላማውን ዲፕሎማሲያውን ጻዕሪ መንግስቲ ኣሜሪካ ይድግፎ ኢሎም ኢትዮጵያ ቁልጡፍ ኢኮኖሚያዊ ዕብየትና መዝገበት ምዃና ዝገለጸት ኣምባሳደር ኣብ ቀረን ኣፍሪካ ሰላምን ምርግጋዕን ጋጽ ኣሜሪካ ምስ ወሳኒት መሓዛ ኢትዮጵያ በሓባር ከም ትሰርሕ ገሊጾም ቀድማ ሚኒስትር አብይ አሕመድ ኢትዮጵያ በሰላማውን ዲፕሎማሲያውን መንገዲ በር ባህሪ ንምርካብ ከም ትሰርሕ በተደጋጋሚ እናገለጹ ይመጽኦም ሕጂ እዚ ሓበሬታ እዚ ብየማንን ጸጋምን ኢና ንሰምዖ ዘለና እቲ ሓሶት ሓበሬታ ኣብ ኢትዮጵያ ዘሎ ናይ ብሓቂ ደሰንብደካ ብዝግለሰብ ክትብሎ ትኽእሉ ኢኹም ወላ ሃገራዊ ቴሌቪዥን ንዘይተባህለ ነገር ወይ እውን ንዘረባ ቆሪጽካ አጀንዳ ንምስራሕ سمعوا بزي የባህር በር ለማግኘት የምታደርገውን ሰላማዊና ዲፕሎማሲያዊ ጥረት የአሜሪካ መንግስት እንደሚደግፍ አምባሳደር ኤርቪን ማሲንጋ ተናግረዋል። ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ኢትዮጵያ በሰላማዊና ዲፕሎማሲያዊ መንገድ የባህር በር ለማግኘት እንደምትሰራ በአጽንኦት መግለጻቸው የሚታወስ ነው። ኢትዮጵያ የባህር በር ጥያቄዋ እንዲመለስ በሰላማዊ በጋራ ተጠቃሚነትና ሰጥቶ በመቀበል መርህ እንደምትሰራ ጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ በተደጋጋሚ ያስታወቁት ጉዳይ ነው። በኢትዮጵያ የአሜሪካ አምባሳደር ኤርቪን ማሲንጋ ከኢትዮጵያ ዜና አገልግሎት ጋር ባደረጉት ቆይታ እንደገለጹት ኢትዮጵያ በፈጣን ኢኮኖሚያዊ እድገት ውስጥ ትገኛለች። ሀገሪቱ ኢኮኖሚያዊ እድገት ማሲንጋ ህልም ለማግኘት ኢትዮጵያ ሕጂ እቲ ዝበሎ ዘረባ ንሳቶም ክሕሱ ስለዝደለዩ እምበር በቲ ኮመርሻል አስፔክት ልክዕ ከም ካልእ ንብረት ኣብ ዕዳጋ ዘሎ ምስ ቁጠባ ምስ ዕቤታ ምስ ብዝሕ ህዝባ ኣብቲ ገባሕሪ ተወሳኺ ክረክብ እየ ምስ ካልኦት ሰሪሐ ክጥቀም እየ እንድሕር ኢላ ኣሜሪካ كندقفكم هنا كم وتري لو أمريكا أمباسادر أمريكا كم مبالو تزرباناتو بوش انتايلو بوش انتايلو ما يفلتني بدقق كم مبالو نما نمزق ما يكونن انتايو من سيرترا شهق زين غير ومن يريو was a free port. Massawa was a free port to Ethiopia. This was declared early 1991. We believe this port should be free not only for Ethiopia, for everybody else who wants to use them. That's our policy. It's not a problem of so نزا فيديو زي قريتهم على السوشيال ميديا بوست قبل وازلو دما انا بحق دسيلني غزي سلسانكم برانا بوست قبل هذا اللي نيره صحف وثيقه مالتي كن غزي سلدوسد اغاطا ما يغبركون اب كال غزي خغبر خفتني بحفشا انت ايام زبلو زلو اتي حسب نايناص ودبيو مالتي مانم سب كتقامل خلي بكوميرشالي كفيل مالتيو بوليتيكاوي انتيتي كونن باصعون كمو سلازي ايرترا أفضل جبحري نخلط كم زغل بتي رتعاو من جدي كفيلو كتكم نزغل ويل كاميا نيرترا أفضل جبحري ويل كم مخانو نوع صحف أب سوشيال ميديا ورينا نريانه لذي again منجس يرترا أفضل جبحري منجس جوبتي منجس سوماليا السودان زغل كليلا كينيا كلها من عويل كم يمزلوا زلوا بحايلي نايكالوت أفضل جبحري نخوسد جن زفقدوا الحايلي يلن أمباسادر دما بحايلي كيتكا أفضل جبحر نايكالوت نخوسد كيف كده الكاي أي بلون أبزقن حدا نقر له I'm very very seriously disappointed نا جبرانيزم تزالو قدايو إذا أرسزي من البات من سيرترا مزملكو تأكل كزرار بلو بقلت يعني حتى زغرب زلو نازي نقر إذا شلالي لهم كحلفو أيدلني حنت نقر كريكم يا جيب وقتها يا قوامي من دنو عصب يتوقع إنه يميل أقوام عليه كعامت بفيت كولت عامت بفيت كده عصب يرترانو يرترانو نو كنيا متكم على اللبن بسلام متكم من شلالي يميل أقوام نبري ها بس أباينو بسلام إنيا متكم على اللبن يميل من ثاني شابيان بايوت بجمد كنت متن جن عصب لي إنيا إنكوان يراساتين أدرجن ننتهي كارلم يراساتشو هونو عصب يرترا هونو إنيا نتكم بيبان بشايل نتأيك شيء لمن دنو خاشين دمو يرتراز إدميل يكون بفدان دينور فنكال بعالم ليكو بزو هجرات بقارة يسرالو كم تبلي هذا اللهم زيوم تأزي هذا سبزي عقلاب قني يرتراز نبري سلزين نفسه كف كابزيوم إثيوبيان أم في الله يدق نايت منجست وجن زبونا حاجات إنك هنقبر الخمسة لنا ناي عسب قدم سيرترا بحبار كسر حلز مثلا نيرون ترى هاجن بحيل ترى خاطوس دوزلا كازبل زربا كابتم أكتيفيستس ناتوز متزليو أبزي حدا سبونتنيك زبهلا ناي راشا ميديايو ناي بحكي يعني ك
እዚ ሚድያ እዚ መንግስቲ ኤርትራ ኣድረስ ክገብሮ ዘለዎ እዩ ኣብ ኢትዮጵያ እንድዩ ትናቶም ብራንች ዘሎ ምስ ራሽያ ናይ ግድን ክዛረበሉ ዘሎ ኮይኑ ይስምዓኒ ዓብይ ፕሮፓጋንዳ ብዛዕባ እዚ ባሕሪ ዝገብር ዘሎ እዩ Ethiopia is nearing a completion for its navy ስለዚ ኣብ ደገ ባሕር ናታ ንምውዳእ ቀሪባ ከም ዘላ why a navy እዚ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ስእልታት ናይ ባሕር እናገበረ ኣብ ደገ ባሕሪ ናይ ኢትዮጵያ 95% ሄድኳርተርስ ናቶም ቀሪቡ ከም ዘሎ ከም ትሪእዎ ዘለኹም why navy Ethiopia sees it as a vital to protect maritime trade secure export routes and respond to global maritime ባሕሪ ኣብ ናይ መን ባሕሪ ኣብ ደገ ባሕሪ ንክገብር ነቲ ናይ ፕሮፓጋንዳ BAI ዝሰርሕዎ ዘለው ፖስት እናገበረ በአፍሪካ ደረጃ በዓለም ደረጃ ተቀባልነት ንክረክብ ዝገብር ዘሎ ናይ ፕሮፓጋንዳ ናይ ራሽያ ሚድያ እንዲሁ ግን ናይ ኢትዮጵያ ናይ አብይ አሕመድ ፕሮፓጋንዳ ዝደፍእ ዘሎ እዩ ስለዚ መንግስቲ ኤርትራ it has to address those things ንዝምልከቶ ጉዳይ ናይ ራሽያ ክፅሕፈሎም ክኽእል ኣሎ ስለምንታይ ራሽያ ከምዚ ትገብር ዘላ ስለምንታይ እዚ ሚድያ እዚ ደይመደ ኢሉ ንሓደ ተነቃፊ ነገር ኣብ ደገ ባሕር ቤንጌሪ ክመፅእ ኔቭ ናይ ራሽያ ኣበይ ኔቭ ናይ ኢትዮጵያስ ኣበይ ክመፅእ የስ ኢትዮጵያ ብዝደለየታ ሓይሊ ባሕሪ ንክትገብር ፀገም የብልና ኣብ ናይ መን ባሕሪ ግን ክኸውን بعلم لقاو حق خمو يجبر ديو لازم نقول سيرترا نمنت علامة يجبر زولو زي نجارات زي حتون كجبروا لي جباء كوين يسمعني كم تري ولا لهم نتي هيدا بحرنا إثيوبيا راشيا كتوصلتنا مخانا تزريب له تزي it is a disgrace of the highest order to see Russia media serving as a mouthpiece for war propaganda ስለዚህ هذا ناي راشيا ميديا بروباغندا ناي اب كوينو بمصحو ناي بحكي زحفرن زسكفني بمبال تمليسلو مالو your complicity is spreading by the way كابير تراون متيلو سيرس يوناس كمان كم تري ودلهم ابير تراز لو غازيتنيا if this account does not belong to their regional bureau Sputnik International should not allow others to use their names and logo and should take the necessary action to have an account taken down زي ناي من account you many بنايمن سمي تصحف زلو نتهاجر زوكل ديو it is a serious breach of ethics for a major media outlet Sputnik International to use AI generated and unrealistic images to sensationalize a report manipulating visual ስለዚ ካብ ኤርትራ ዝወፅእ ዘሎ እዩ ስለዚ መንግስቲ ኤርትራ to some extent aware ከም ዘሎ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንርኢ ኣለና ፅቡቅ እዩ እዚ ዘርፀ ዮሃንስ ሓደ ጋዜጠኛ ብኤርትራ ዘሎ እዩ ነዚ ጉዳይ እዚ ክፅሕፎም ምጅማሩ ኣብቲ ሚኒስትር እውን ክዛረብሉ ከም ዝኽእሉ ተኽእሎ ኢና ንርኢ ዘለና እዚ ኣነ መንግስቲ ኤርትራ ከምቲ ዝግባእ በቲ ዝፈልጦ መንገዲ ክምልሰሉ ክኽእል ኣለዎ ራሽያ ኣነ ብወቅዒ ኣብ ጎና ኣብል ኣለኹ እንድሕር ኢሉ ስ ኦኬ መጀመሪኡ ይኮነን መወዳእቱ እውን ክኸውን ኣይኮነን ምስ ኣቢ ክውግን እንተፈቲኑ ፑቲን ግን ፑቲን ወይ እውን ራሽያ ምስ ኣቢ ስለ ዝወገነ ዝመፅእ ለውጢ ከምዘየለ ንፈልጥ ኢና ምክንያቱ ራሽያ ዘላቶ ኩነታት ንርኢ ስለ ዘለና ራሽያ ከምቲ ዘላቶ ኣብ መንጎ ክልቲአን ኒውትራል እንተኮይና ምስ ኤርትራ እንተኮይና ድማ እቲ ዝበለፀ እዩ ነይሩ ንኤርትራ ፍሉይ ሓገዝ ክትገብረላ ስለ ዝኾነ ዘይኮነት ኩሉ ግዜ ኣብ ጎኒ ራሽያ ኣብ ጎኒ ኤርትራ ክትከውን ክንብል ከለና ንኤርትራ ንምጥቃም ኣይኮንናን ከምኡ ንብል ኣንፃር ኤርትራ እንተኮይና ክገብርዎ ካብ ዝኽእሉ ሓገዛት ክንድሕን ስለ ንኽእል እዩ መብዛሕትኡ ኤርትራዊ ከምዚ እምበር ብፍሉይ ንኤርትራ ክሕግዝዎ እዮም ኢሉ ዝኣምን ወይ እውን ትፅቢት ዘለዎ ሰብ የለን ርኢናዮ ስለ ዘይንፈልጥ ኣብ ታሪክና ብሓፈሻ ግን እዚ ሓደ ካብቲ ልዑል ጥንቃቐ ዘለዎ ብጥንቃቐ ክዕዘብዎ ዘለዎም ኮይኑ ይስማዓኒ እንተቲ ናይ ኣቢ ሰራዊት ግን እንታይ ከም ዘሎ ኩነታቱ ክንርኢና መጀመሪያ በዚ ንኽእል ተናፈ አድርጎ ባለፈው ሳምንት በሰባት ቀናት ውስጥ ሶስቴን ወደ አስመራ የተመላለሰው ወደ ኤርትራ እና ዋና መመላለሻ አጀንዳው 15ኛ ክፍለ ሰራዊት እና ሻቢያ እንዴት ጥምረት እንደሚፈጥሩ ነው እሱም ብቻ እንዳይመስልህ አርሚዎች 15 35 42 17 እነዚህ አርሚዎች ከሻቢያ ሰራዊት ጋር ሙሉ ለሙሉ ገብተው እንዲቀናጁና እንዲዋቀሩ ግርም ሐሳቡ እንዲዝሰብ እዚ ግን እቲ ዝብሎ ዘሎ ተሐሰት ወላ ሐቂ ይኹነሉ ይግበረሉ ሰራዊት ናይ ህወሓትን ናይ ኤርትራን ብሓደ ኮይኑ ነቲ ክመጾ ዝኽእል ይምክት ኣሎ እንድሕር ኢሉ ፋይን ፐርፌክት ይግበረልኩም ዘይኮም ይኹም ንሶም ነቶም ህወሓት ደፋፊኦም እንዲኦም ካብ ትግራይ ከውፅዎ ዝፍትኑ ዘለው but if this is true ከምቲ ዝብልዎ ዘለው ሰራዊት ናይ ኣብ ትግራይ ዘሎ ሰራዊትን ምስ ናይ ኤርትራ እንድሕር ኮይኑ ንክመፅእ ዝኽእል ሓይሊ ብዝበለፀ መንገዲ ክከላኸሉ ስለ ዝኽእሉ ንክልቲኡ ዝብ ማለት እዩ ፐርፌክት እንድሕር እሱ ኮይኑ ድሌትኩም ይግበረልኩም ጥራይካ ትብሎ በሚል ውሳኔ ተላልፏል በዚህ ውሳኔ አስተላልፉ መንጆርኖ ተክላይ ገብረመድህን አብርሃም ተከስተ ምርኮኛው ሰለሞን ኪዳነ
ወድም በይተይ ምግብ ኃይሌ ማሾ በየነ ወድ ፈጠነ ድንኩል ንጉስ አበጀ ወድራያ 11ኛው ወድ ያዞት ሲሆን ከሻዕቢያ በኩል ደግሞ የተስማሙት ጀነራል ፊሊጶስ የማነ ማንኪ አብርሃም ካሳ ኮሎኔል ፍጹም ሌኒን ራስ ምራኺ ሐሊባይ 6 ናቸው እነዚህ በጠቅላላ እንግዲህ زحبريتا زب كابي متيو خمسة عين ديتيلد حبريتا زب ينببالو حسوت كون غليو زياتهم ناي دراما سبا سلازخوني هوليوود سلازخوني تناتهم ميديا حسوت كون غليو جن if it is true it doesn't surprise me حقا دار غوينو زي اي اقرمن يا منغوزيوم كل تحايلتات كغبر زخل صمدو نزخوني يخون كمص زخل حيلي تزبالص درعك خون سلازخل افك داركم غوينو تدلي وزلو سبيت نحنا دما نخسب نبر نخسرلو مخنيات يبلنا يغسل جن أمونغوتهم عبيت أزستناي تجراي سراوتنا تجراين إيرتران حبراو جنبار كم زلون بحرك صرحوا يدالو كم زلون يمزنو غرزلو well bad news for you مردينا عقاتكم زي ተወያይተው እነዚህ ከላይ የተጠቀሱት 15 35 42 እና 17 ኩሮችን እንክፍለ ሰራዊቶችን ከሻዕቢያ ጋር ለማቀናጀት ነው ተቀናጅተው ምን እንደሚያመጡ እንግዲህ ምን ያመጣሉ የሚለውን አብረን የምናየው ይሆናል ግን ይሄንን ጉዳይ በተመለከተም ለአንድ ከፍተኛ ጦር አዛዥ አስተያየት ጠይቄ ነበር ይሞክሩት ነው ያለው እርግጠኝነት ሻዕቢያ እነሱን አምኖ ወይም አንድ ሆኖ ወደኛ መሳሪያ ፈሙዝ ያዞራል አብረን እናየው ይሆናል ምናልባት አልቋቸው ነው ይሄ ጎሪላ ፋይት የለም እሱም በመተማመን ብዙ ሺህ ሰራዊት አለን በሚሊዮን ስላቸው በመጀመሪያ ደረጃ እኮ ጎሪላ ፋይትም ለማካሄድ አቅምም ጉልበትም መንቀሳቀስ በማይችሉ የሻዕቢያ አመራሮች እንዴት ነው ጎሪላ ፋይት ሊያካሄዱ የሚችሉት ገባ ወጣት ሆነ ያንን እጅስቲ ወታደራው ከኢላ ኮይኒ መጀመሪያ ክልቲዮም በሓደ ኮይኖም ወገን ተሐሲቦም ይግበርዎ ተገብረዮም ገብሩ ሰሙ ጋይደሉንም ሰላም ይምዘልዩ ሳይኻ ክትገብሮ ትኽእል ተሐዲድ ትገብር ደለኻ ጠራዕራዕ ትብል ደለኻ ትንፋሕ ደለኻ ሳይኻ እዚ ወገን ትገብር ትኾንካ ንስኻይኻ ክትገብር ክጽበዩ ኸየምሰው ካልኣይ እንታይ ይብላሉ እስኪ እዞም አረግቶት መራሕቲ ናይ ወታደራሲ የአይ ናትካ መራሒ እዩ መንሰይ እዚ ኮይት መራሕናትካ ሰራዊት አሁን ዓለም ላይ አለ ብዬ አላምንም የትም ዩናይትድ ኔሽን ብትሄድ የተከበረ ነው አሜሪካ ብትሄድ የተከበረ ነው አረብ ሀገር ብትሄድ የተከበረ ነው አፍሪካ በሙሉ የተከበረ ነው እንዴት ነው የምትገነቡት ብሎ እየጠየቁን ነው እኛ ሳንወድ በግድ እንትን ያደርጉናል ይጋብዙናል ኢንቫይት ያደርጉናል ስለዚህ እኔ አሁን እንዳውም እንትን በስቶብኝ ተቸግሬያለሁ እኛም ጋና እኛም ጋኢ እዚ ድማ ተሰራዊትዩ ብዝኸዶ ክማራኽ ዝውዕል ዘሎ ዝለይተስ ዘጋጠመ ቲኤንዩ ሳውፂዎ ነይሩ ሸነ ዝማርኾም እዮም እዚኦም ከዓ ፋኖ ብወገኑ ይማርኽ እንዲሁ እዚ ከዓ ሸነ ዝማርኾም ሰራዊት እዩ ኣብ ዓለም ተመራፂ ሰራዊት እዩ የስ ፍሉይ ዝኾነ ሰራዊት ይሃኒፁ ዘሎ ቁፅሪ ሓደ ተመራኺ ዝኾነ ክትኩስ ከሎ ዝኾነ ሰብ ንመራሒ እዩ ዝመስል መራሕናቶም ታዛዓብየት ዝገበራ ናብ ኤርትራ ገፁ ወፊሩ ብሂወቱ ምምላስ እዩ ተማሪኹ ድዩ ሃዲሙ ድዩ ብሂወት ምምላስ እያ ታዛዓብየት አቺቭመንት ናቱ ውፅኢት ናቱ ድማ ፊልድ ማርሻል ሂቦሞ ፊልድ ማርሻል እኮ ናይ ፀላኢ ግንባር ንዘፍርሰ ኢኻ ትቦ እምበር ሃዲምን ዝተመለሰ ይኮንካ እንትቦ ግን የስ ኣብ ዘበነ ኣብ ዓዲ ዕውራት ሓደ ዓይኑ ይነግስ ብዙሓት መይቶም ንሱ ስለተመለሰ እቲ ትሪእዎ ዘለኹምሲ ነዚ ተጋሩ ሃንደበት ተበጊሶም ኦርጋናይዝ ኮይኖም ዝማርኽዎ ሰራዊት ነይሩ ዝመስለኒ ኣብ ዘበነ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ክንደይ ሰራዊት ተማሪኹ ኣብ ኩናት ናይ 98 ክሳብ 2000 ክንደይ ኣሽሓት ሰራዊት እዮም ተማሪኾም ሕጂ ድማ ትሪእዎ ኣለኹም ህወሓት እንኮላይ ነዚ ኩሉ ኣሽሓት ሰራዊት ማሪኹ ነይሩ ሕጂ ከዓ ሸነ ፋኖ ከምኣ ገብሮም እዮም ዝውዕሉ እቲ ፈኸራ እቲ ተህዲድ ሰማይ ኣባይታን ተራኻዮም ግን ኩሉ ግዜ 0 ተደምሮ 0 I think ወደ ኣለም ረዘነዲ ዋላ ከምኣ ኢሉ ደሪፉ ነይሩ ኩሉ ግዜ በቃ 0 ኮይንካ ምትራፍ ተህዲድ ተመልሓስ ላዕሊ ኣብ ግብሪ ግን ኮንቶ በቃ እጂ ናብዚ ገጽና ንስገርስከ ኤርትራን ከግበር ዝሕሰብ ዘሎ ከምኡውን ውጥም ቅልቅል ዝብል ዘሎ ርክባት ኣሎ ትግራይ ምስ ኤርትራ ትገብሮ ዘላ ሓድሽ ርክብ ምናልባት ኣብዚ ዞባ ሓድሽ ፖለቲካዊ ምዕባለ ሓድሽ ፖለቲካዊ ኣሰላልፋ ሒዙ ክመፅእ ዝኽእል ጉዳይ ክኸውን ይኽእል እዩ ዝብል እማተታት ኣለሞ ምናልባት ትግራይ ሕዚ ካብቲ ዘለዋ ውሽጣዊ ፖለቲካዊ ቅልውላው ስዒቡ ምስ ኢትዮጵያ ዘሎ ርክብ ተተሓሒዙ ምስ ኤርትራ ትገብሮ ርክብ ብመትከላዊ ደረጃ ስሩዕ እዩ ክኸውን እውን ኣለዎ ክቕፅል ኣለዎ ኢሎም
ኢሎም ከም ሓሳብ ዘልዕሉ ኣካላት ኣለዎ ኣብዚ ጉዳይ እዚ ናይ ርክብ ናይ ትግራይን ኤርትራን ኩነታት ከም ኢኻ ትዕዘቦ ግቡእ ድዩ ብመትከል ደረጃ ትድግፎ ዲኻ ካልዶ ጽبقت تخلا بمتكل درجة زبليو بمتكل درجة خنوز خد الزارب كلنا أب حزبي زنبرة صلي نبرة بحزب درجة سلام تدليت سلام أفتاز حلفت أنفتون رينا أنا تاز تجبرت أب بزلام بساوغن دوب مستخفته حزبي كم عينة باقي دليت كم زلوا أرينا أو سكفتانا تخيل أيتي ناي ودبات صندوقن تمالي حوحات أنصارو تلعيلهم هقدف مس بي أبز صمدو لقيزي زتفتر خوننات تزرعنا انت تابتغراي وليدو جون زخيات زلو أكايدا أنو انتاي مغانو بشانخ إرترا أبز قبور زلو نقرات ناي 4 كيلو والعام دابلكا زخيات زلو نقر مخصقاس مغانو أزيد صمدو زخا نهزب تقراين نهزب إرتران قصانت كند زولد نخالو أسقات فتيرو قبل على تهزبي كالا حدقان نخودخ زعدم سلازخونا بزمداي تشعقللون تسكفلون تفرزبلو زلهو من البات نقول لهم تقاطعت التقنانات صرون دلي وأبزو قد عيزو فبروز دلان انتايو تي أبي أحمد تخطلو ناي بريتوريا وعل زي متكبار قبل على حزب تقراي تشجر من نواح لإثيوبيا خمر حلو زحزبو زلو استراتيجي نهزب سمين حد حلو أطافيكا سلطان عقيبكا ناي مخاد أجنداتات قلا أزبهم لو زخننن كنني في نزون قبل على إرترا خوينات أوجي له مغنياتو أنت بحيلي أنت بزخنة عبدك بحرخن ونني نعم بالك أو علي أواج كينات إذا أبوتو خلو جد نابن تحجي أبزن تايو خالد كتكم زفتن زلو مسيلكم مجمريا اتزرباناتو صمدو صمبغيو امونغو حزبك فترو زخل نجر صمبغ مخان good number 1 زكبول نجري امونغو حزب زغبر تي ركب اقداسنت هلو غربابتن بدوب حبراو دوب سلازلو كابو كتيلو اذا عجز بلا زنبره زربا ابي احمد عبد الله ارترا بقلت كوينات اويجلو يبلالو قرب هذا سب بقلت كوينات اويجلكا انت ياخذ تقبر زلكا he should address that إيرترا نو هاجرون دحر قينا حزب إيرترا دم حزبن دحر قينو نو أبي أحمد نتجارو وعل بريتوريا بزي متكبر سقاينا تومن شجرنا تومن كنتاتنا تومن كم زحيلن كم زبئسن حما كم زخونن غير له يبل بتحده عبد الله إيرترا أفتق بحري نعلم لخاو حق رجيسو إيرترا كو جوبيتو أفتق بحر كوست كم زخل دمات زاري بلو زدما أواش كويناتو يبلالو عبد الله إيرترا عبد التجراي عبد قصتي قبر كم زلوا زنقر زلوا so حبزانا يو تزربا كزربا زقبا انتايو إيرتران تقراين انتاي كقبر له ومي قبل تقبا هذا سبس كوينات أوجلكا نكويناتنا بها قصص متس انت له انتاي كتقبري خات صبيو بناتا زراربا do nothing يدول له خالو كله جبرشيو بلا بلايو كله تزبلا زلو نخلطي سايد كوينو نسو نكرتي نتقبل كم تمثل أبي إيرترا زقبر سقوم تكن كم زدقفاي خاطري كم زدقفا بهم تاي تفل مسيركم انتاي بلا الله يكون اتكونتات أنا دقانا يزرباناتو مش تحس تاو كمت زخل كونسيكونس إيرترا انت عند قبر مالك كتبي خاط باي تاتا هذا أجريشن قبل عليها كوينات أو يجي زلو سأقام نخفتر تبقيش زلو أمها بقلت كوراكاز دل زلو إيرترا كل عينة ميكانيزم مسكت كم كتكلالو كم إيرتراوي نا إيرترا ربحان تزلوه نا إيرترا تبغون قرد تسمعونيرو بس بإيرترا نخي قدا إيرترا تتجبره بفلاين أبنا مكات تتجبره نجار كله قبولي خاتمل كله literally قلب قالوا كله قبولي هجراود إحنا تكسب زخونة ند إحنا تكادما كفلة تخل واقع زوج دلالك أنت تخيلوا ما بزي واقعهم كتوصل تخل نجار كسب زخونة بس فان ديو بس هو حد ديو بس عفار ديو بس جن عفريت ديو صمدا جيركا إنجاز جيركا حدا جنبار فتيركا اتنابا خاقصو كمت مخانو نجير كازولو جزيت رايبني كونتات كتا عمل لي زلهم برنابا خامس أي زي ترفيلو نجيرو كان زلو اتقبرو كونتات كل قبولي كونز جبا ربحنا هيز بيرترا أما أخيل كات خيط خوينكا زوم سبات زياتهم قن ربحنا هيز بيرترا يكونون أما أخيل وهم زلو نساتهم فلوتي كاوتس أوتاناتهم فوري أفصل دوتو زلو كمي جيرنا بايتان ركب يجو كله تي مونغو زيت زلو هذا حيلي مريت كان بحر خان ولا ونت كان كجيس يندري لك نعون ممكات تقبره كل نجار قبولي كل نجار everything you have to do everything
ዲፈንስ من ድሕሪ ኮይኑ ንስኻ ትከላኸል ተኮይንካ ኩሉ ነገር ትገብር ኣለካ ምክንያቱ ትፀላይኻ ኩሉ ነገር ክገብር ይከጥፋኣካ ስለዚ ንትግራይ ንዓፋር ንካልኦት ተጠቂሙ ሙጌሩ ክመፀካ ይዘሉ ዘሎ እዞም ህዝቢ እዚኣቶም ድማ ንኤርትራ ከጥሕኑ ኢሎም ዘይኮኑስ ንባዕሎም ብኦም ዝመፅእ ዘሎ ብኣቢ ገይሩ ክመፅእ ዝኽእል ሓደጋ ይረኣዮም ስለ ዘሎ ንዑ ክምክቱ ይፍትኑ ኣለዉ ስለዚ at the end of the day እቲ ነገር ቀሊል ክነሱ ሓሸውየ ክትገብረሉ ትኽእል ኣይኮነን እዚ ካልእ ትገብሮ ዘሎ ድማ ደሰይም ፀወታ እዩ ፖለቲካዊ ፀወታ ከመይ ጌርካ ፖለቲካሊ ኮሬክት ኮይንካ ትወፅእ ንህዝቢ ኤርትራ ዘሎ ፀገማት ከም ዝርዳእካ ናይ ተጋሩ ፀገም እውን ከም ዝርዳእካ ናይ ኣቢ ፀገም እውን ከም ዝርዳእካ ኣብ መወዳእታ ግን ንስኻ you stay somewhere in between ኣብ መንጎ ፀኔካ ሓደ ምስ ገበረ ከምዚ ኮይልና ነርና ኢና ንምባል ባይታ ምንፃፍ ጥራይ እዚ and it doesn't work ናይ ሃገራዊ ድሕነት ድሕሪ ኮይኑ ኣብ መርገፂኻ ከተንፅር ናይ ግድን እዩ ናይ ግድን ኣብ ሓደ እዩ ህዝቢ ኤርትራ ኣማኺልካ እንድሕር ኮይንካ ትሰርሕ ዘለኻ ናይ ህዝቢ ኤርትራ ድሕነት ከገድሰካ ይግባእ ንከምዝን ካልእን ክትፈትሓሉ ትኽእል መንገዲ ንዑ ንክፍቀድን ከይፍቀድን ንዑ ክልኩሉን ከፍቅዱን ዝኽእሉ ዲፕሎማስያዊ መስመራት ኩሎም ከይስራሕካሎም ናብዚ ብናትካ ተበግሶ ጥራሕ ትኸዶ ካይዳ ፅባሕ ንጎ ቀዳማይ ክኩለፍ ዝኽእል ምዃኑ ምክንያቱ እዚ ስታቢት ሂር ኤርትራ ኩናት ከም ዘይትደሊ ዲፕሎማስኛታት ኣብ ዓዲ ኣኪባ ምስ ኢትዮጵያ ዝኾነ ይኹን ኩናት ከም ዘይትደሊ ዝኾነ ይኹን ሰራዊታ ድማ ኣብቲ ብይን ናይ ቤት ፍርዲ ዝተዋሃበ ኣብኡ ከም ዘሎ ገሊፀ እያ ኩናት ኣይደልን እየ ወረ ኩናት የብለይ ኣብ ካሊእ እየ ዘለኹ ኢላ ነጊራ እያ እንታይ ክትገብር ነይርዋ ታይቲ ዲፕሎማሲ ታቃል እኮ ኩሉ ሰብ ኣብ ዝደለየ ይጥቀመላ እወ ዲፕሎማሲ ክንብል ከለና ኣብ ጠጠው ከተብለይ ትኽእል ኢኻ ስለምንታይ ዓለም ለኻዊ ሕጊ ዝጥሕዝ ዘሎ ኤርትራ ክትገብሮ ትኽእል ግን ምስ ዝግብኦም ሰባት ደገፍ ክትረክብ ጂ ካልእ ነገር ክትገብር ትኽእል እያ ሓደ ደይ መደይ ኢሉ ዓለም ለኻዊ ሕጊ ጥሒሱ ክኸይ ዝፍትን ዘሎ ግን ዳኻ ክትገብሮ ትኽእል መጀመርያ show him strengths ከምቲ ንሱ ክዕንድሮ ዝፍትን ዘሎ ነስኻ ድማ ኣብቲ ንዑ ክሕመመ ዝኽእል ክትንቀሳቐስ ኣለካ ስለዚ ምስ ተጋሩ ግንባር ምፍጣር ምስ ፋኖ ግንባር ምፍጣር it's a very important ወራር ኣዊጅልካ ኣሎ እንድሕር ኢልካ ተወዲያ ኣላ ሓደ ሰብ ኩናት ኣዊጅልካ እንተሎ ሕጊ የለን ኣብ ኩናት ከመይ ጌርካ ትስዕር እዩ የስ ሕግታት ኣለዎ እቲ ኩናት ናቱ ሕግታት እዮም ዝብልዎ ግን give me a break መን ሕጊ ሓልዩ ኣሜሪካ ኣብ ኣፍጋኒስታን ዝገበረ ገበናት ብሕጂ ክትንተን ተፈልጠ ተፈሊጡ እዩ ኣብ ኢራቅ ከይዱ ሕጊ ከምዘይሓለወ everybody knows ኣብ ዓለም ካብኮ ኒኩለር ዘርበይ ኣሜሪካ እዩ እዚ ንመን እዮም ፃድቅ ክኾኑሉ እጂ ድማ ኣብ ዩክሬን ኣብ ራሽያን ዝግበር ዘሎ ኩናት ካብኮ ንሪኢ ኣለና ስለዚ ኣገይ እቲ ዘረባታት ጎቦ ጎቦ እናኸድካ ዝግበር ዕድል ክዋሃበ የብሉ ኤርትራ ዋላ ኣምባገነን ይኹን ዋላ ትግራይ ይጨፍጭፋ ኣብዪ ኣሕመድ ንኤርትራ ሃገርነት ኤርትራ ከጥፉ ብዝተገበረ ሰኒ ኣነ ክዘመት ኣነ ክልየ ንኤርትራ ምክንያቱ ኤርትራ እንተጠፊሓ ትግራይ ዝበሃል ዓዲ የለን ናይ ህዝቢ ትግራይ መሰል ዓዲ ውሳኔ ولا تمثل عز وصار ولا هجر نجيتكم ولا وجدنا وبينا بتناطر من يكون زناره بتناطر هاي سلاسه زناره سو ካብ ተጋሩ ዝመፅእ ዘሎ ሓሳብ ኣፀቢቑ ይሓይሽ ስለዚ ኣይናዩ እቲ ትግራዋይ ኣይናዩ እቲ እዶም ተቃወምቲ ኣይኖ ንክትፈልዮም ኣሸጋሪ ኮይኑሉ ዘሎ ኩነታት ኢና ዘለና ዶክተር ዘካት ኦኬልኩም ናይ ሰልጠና ዋንጎ ግልጽ እያ እሺ እንተኺሉኩም ምስ ኢትዮጵያ መንግስቲ ኮይንኩም ውዕወን ሻዕብያ زيادة عشرة ذي كوينة ها زي ترفنا تلكم كع كل يوم دلنا يقاورو تقرأين كل يوم يدفن تقول كل يوم يدفن تكون تقرأين بتسرنا إذا غربا يا كتانا يسلطن وان قبل ذي كوريتايا مسألة بعفشا نزل تراش بيلا غيرو من يوم شفتي فمازلو تجارو اب تجارو كبع كم زي كل غيرو ما يم حجي بقلتي انصار تجارو مسرح جميرو اللغه بمسارات كون كم تسملكاي نا ኢትዮጵያ መንግስት ዘቅርቦ ዘሎ ታይ ሽሙ ናይ ፖሊስ ወይ ናይ ፌደራል ፖሊስ ሓላፊ ምስ ወደረ ተራኽሎም ነይሮም ተደጋጋሚ ድማ ይዝረብ ነይሩ ትግራይ ንኤርትራ ቀሊዓ ካብ ትግራይ ወይ ድማ ካብ ኢትዮጵያ ወይ ካብ ጅቡቲ ቀጥታ ዝኸዱ ኣቑሑ ወይ ድማ ሸቐጣት ናብ ኤርትራ ኣትውኩም ዘለው እዚ ባዕናውን ዝግወለና ይዛረቡ ኣለው ይኮነ ዲ ንስታሊን እውን ተዛረቡ ያተለ ይሽቅጥ ኣለ ገይብል ኣለው ዝዕጅረ ውፃ ሓሶት እዩ እንታይ ዝብል ዘሎ ኣብይ ኣሕመድ ሲ ዝኾነ ይኹን ንብረት ናብ ትግራይ ንኸይኣቱ ምስ ዓፀዎም ኣክንዲ ትግራይ ኣብይ ኣሕመድ ስለምንታይ ዓፅኡ ኣሎ ክንዲ ዝብል ኣብይ ኣሕመድ ፅቡቕ ገበረ ዝብል ዘሎ እዚ ኣሚን ኣብ ተጋሩ ወሪዱ ዘሎ ህውተታ ነፍሱ ዝኸኣለ ሕማም እዩ ኣብይ ኣሕመድ መግቢ ሎጂስቲክስ ናብ ዓዲ ከይኣቱ ናብ ትግራይ ንመቐለ ከይኣቱ ዓፅይዎ ናብ ዝነበረሉ እንታይ ይብላ ኣለስኪ ሓቁ እዩ ኣብይ ኣሕመድ ከምኡ ክገብር ምክንያቱ ኣብ ገለገለ ንብረት ካብ ትግራይ ናብ ኤርትራ ይኣቱ ኣሎ ታክገብር ዛ እቲ ንብረት ካብ ትግራይ ንኤርትራ እንታይ እዚ
أبي أحمد نكتشف ميلو زنقرون بروباغندا حدا تقراوي ودرايا سلزغون مس جيتاچو ردا سلازلو ربحاناتو جيتاچو ردا دمان أديس أبابا أبا جندا سلازال زلو مسو خوينو زي دمان تايز بنزلو حقيو أبي أحمد أخلن مقبن كعص ونا حقيو مغنياتو نبي إرترا سلازشتو زلو زيهم سنتاي كتبلهم تخل زياتهم يوم مودا تا بوليتيكاوي رسحات ويكا مش ملاقنا بوليتيكا نزيد مثل قال يوم جن دحيرو زردهم دحيرو سلازردهم ناي مودا تا زيايا غير تاخذ والله 30 عام تمرحنت سلطان زنبره هو واحد حقوزو يزغل نيرو كم زي سرر كم زي موت يزغول أبيت لوطي سلامن سلا صمدو بالقتل قتل كيكورفك قتل كم زي سرر كم زي موت يزغول نيرو تزارنا هم تريلكم فلطوا عين خل كعوة هيدا اللي نيرت إرتراوي حنت رمز حاجة أبي إرترا قتله كم دليل طم زنبر خوات بدعات من كأتين هاي تغرس أخسبر زي عن استراتيجي كويرين زي كنا عنات فيه متجر قاتين ها قرم بالومي مزقوح فوقات حق مزراب مبار نزلنا فلت كان زبير ترى تدخل يركع تقرأي وفيلم يتقبلهم هو حتى كويس بجيرنا نعقاس بجيرهم كذا إذا نقدر إذا كنت زخون يرترا ونعمتها تزاري بالله أبجبهم من أبي وتوم من اسمه تريوار ولا متابع له that's it سلسي جينا أنصار هو حد كزاربيهم كتريوام يقم تمليسهم تاكل مخانم أنصار تجارب تاكل مخانم مستقراي مسز بتقراي تقول زل وساتهم يوم إحنا يكون ننسى زلنا مستقراي تقول هاللي يفلتني أنصار إيرترا أنصار حدنا إيرترا أنصار ناتنا إيرترا نزارب كل سلايو تدي اللي جن مستقارب بفلوي تقول زلنا سبعة يكون سلسي اليوم كازمنا إيرترا تيك توكرز مع الفيلم كذا حنتو بيلا غيركم إكسبوز قبروه كيف استراتيجي زين فترة مسلكم سلسي نزارهم بر فترة باينا كال نفلت بيت لوطي زخول تفلت نيركا انت هم كان محج بجق زي ملكا هو حتى مكبكا زلت نبرت عاوز عسل تلتفكا زلت نبرت نز تاريخنا نبره ينبره يركا اسقط ابيك قرطم ما بيك يركا حجي كن صمدو بزيت تصبخاي متي دق مسبر لك خاي ترداك سبكي حتتك بعلقه تفتفت ولا لا مالتي كم يركا طرا يردا ايو زين اخا زبلنا زين اندل صمدو ربحاتاتو ازيو نتيهم تحابيهم زنورو لصاوت نورو دوجو ككنم صاوت لنا زنورو صمدو متي فحفح مسبرو تاريخنا خيترفه نقول لنا زين زبلنا كرم ناي بحق زي تزربا ولا حنت زربا يبلان بخمزي اجر كخت نغراغن حنت فيديو لنا موداتا قدم مسغاري نزي عمدين بصابونا نزي دون كرزو صدوخا دارتليو مسوخا وفين بكم دحن جوزيف غبريوت من دعتليكم مسود حوصلكم ثلاثه بزي عمدين تراي حبونا بس زي عمدين حبونا نحنا تاسيرا نهبا ارتقم بحرنا ابو تاشما ابو غزاد نسرح الله ويغاش بركا ابو ريخا خبز كله اخلنا يغاش بركا نا قردات بنانا عسانا بحرنا بلعت تمام يوتحلف زيهم ثلاثه مقشش نبكم بقى بكرك قربت لي دمقي خمسة الله ينبر نما نتي تبلد الله حكو نتي قميم كتجارة يتدلينا نها تفعلنا يلومو نحنا ون زليونا يكونون مدهنون يتدلينا أنا كم مدهن لعلي سلزلوانا أنت تخيلوا نعتاتهم نفس دلي ويوصدهم مدهن ونفتبوت هتتون تبلد أبو خينا أنت صراحة أغلنا ناتيريتو يعني تنتنا بكرك it's a very good joke وانا وي joke ونيكن بلان خلينا now let's go to the good side حنتي هنا بحق داس بلات ان انت لا امانيل بيدا مريم بوست جبريا نيرا this is a very interesting امانيل بيدا مريم ابزي بلاتفورم ناتي ون عدي مينيري اقداس مصحف زعبا ايرترا صحيف زلو بامريكا كاب زلو distinguished مورات ايرتراويانيو today I had the privilege of meeting with a new Eritrean desk in the US State Department. We had a productive discussion covering the recent travel ban, ongoing sanctions, regional dynamics, economic opportunities, and my books. Most importantly, we explored concrete ways to strengthen Eritrea-US relations. Oh boy. I mean, حتى we أبزو invest مقابرنا نيرنا هناكو. حتى دحانو تودر نزيس كمر غولينا مانيل. Big applause نا مانيل بيدا مريم. ناي أمريكا ناي State Department Eritrean Desk مسو تراقبو بزعبا زلو زمدناتات زي ترافل باند بالزلو ناي غوزو اقدا ايرتران بزعبا اقدا ناي ايرتران ناي امريكا بلعلي ايرترا بزعبا ابزو بانا زلو كنتات زلو عدلات كمو مصحفتي تزراريبنا نيرنا امين امانيل نزات بوكسو زيا بخمي منقد وسيد واغن كابزن سما يغن يلنا كبلي دلي we need this more in يدلينا مالك بفلاي Eritrean community أب أمريكا زلو كل تصقاتاتو أب زياد توبيك زياد رأي تكيرون تسريحون عبي achievement تزا عبي
تجانا إيرترا بفلايتنا إجدا أبيد أمريكا يسلو سلزي موركن سرح له زلنا موركن دفع له زلنا ببزحك سرح له زلونا أنت لو زيو من قارز اللي يكونن فلتيهم ساتون دروها ما أنت تبغسون ريالنا a key takeaway the United States has signaled a shift away from regime change agendas and expressed a commitment to developing business partnerships and fostering mutual respect. This marks a significant change as the State Department has long engaged primarily with dissenting voices while sidelining the silent majority advocating for constructive mutual beneficial relations. I appreciate the opportunity to share my views and vision, and I am confident that the future of Eritrea-US relations holds more promise. Oh my God. Thank you, Emmanuel. Tayzbil Zalom. መንግስቲ ኣሜሪካ ካብቲ ዝነበሮ ናይ ረጂም ቸንጅን ካልእን ሕማቕ ተበግሶን ወፅዩ ምስ ኤርትራ ሽርክነት ንክገብር ድሌት ከም ዘለዎ ፖሊሲ ሽፍት ካብ ዝገበረ ነዊሕ ገይሩ ነዊሕ ዓመታት ምስ ንኤርትራ ስርዓት ክቕይሩ ዝደልዩ ዝምድናታት ክገብር ፀኒዩ ሕጂ ግን ምስ ኤርትራ ዝምድና ክገብር ሽርክነት ንክገብር ከም ዘሎ ዘመልክት ንዑ ዘመላኽት ብዙሕ ነጥብታት ርኢና ኣለና ንመዓልትና ፅዕነት ዝሃብዎ መልእኽቲ እውን እንትኾነ ካብ ስቴት ዲፓርትመንት ንዑ ዘጉልህ ነይሩ ስለዚ ኣማኑኤል ቤደ ማርያምን ካልኦት ክኢላታትን ኣብ ኣሜሪካ ዘለዎም ብዙሓት ምሁራት እዮም ዘለውና ነዛ ጉዳይ እዚኣ ዝያዳ ክደፍኡላ ኤርትራ ድማ ምስ ኣሜሪካ ኢንጌጅመንት ክትገብር ብጣዕሚ ዘገድሰና ካብ ኩሉ ገዳ ክልዓለልና ክኽእል ኣሎ እዚ ኩሉ ናብ ወፍሪ ክንከዶ እንደሊ ዘለና ይገዳ እንተተላዒሉ ልክዕ ከምዛ መኪና ተርቦ በቃትናታ ኤንጂን ኢሉ ክኸይድ ዝኽእል ከምኡ እያ ክትከውን ኤርትራ ማለት እዩ ስለዚ እዛ ተበግሶ እዚኣ ጥራይሲ ናይ ብሓቂ ደስ ዘብል እዩ ንኣማኑኤል ኣብዛ ፕላትፎርም ናተይ ክዕድመ ድሕርዛ ቪድዮ I really hope መፅኡ ምሳና ዲስከስ ክገብር ተስፋ ገብር ምክንያቱ ብዛዕባ ዛ ርእሲ እዚ ክንዘራረብ ብዝያዳ ሓበሬታ ክንረክብ ደስ ይብለኒ እንተደየለ ድማ ብፅሑፍ ተውሪድዎ እውን ከም ፀኣልኩም እየ ኣማኑኤል ኣብ ዝሓለፈ ኣብ ኤርትራ ከይዱ እውን ፅቡቅ ዝኾነ ዲፕሎማሲ ዝገብር ዝነበረ ሰብ ምዃኑ ምግንዛብ ከድልየና እዩ the next topic ካብ ዝሓሊፍና ክንሪኦ ደልየ ዘለኹ ካብ ዝቐፂልና ድማ ካብ ቻይና ዝመፅእ ሓበሬታ እዩ ኤምባሲ ናይ ቻይና ሼር ገይርዎ ዝነበረ ናይ ኮንፊሽስ ኢንስቲትዩት ኢን ኤሪትሪያ ናይ ቻይና ካልቸርን ሕብረተሰብን ዘላሊ pleased to celebrate inauguration of Confucius Institute's new campus and its 12th anniversary of founding, which marks a new starting point for the institute, an important bridge connecting peoples of China and Eritrea. Looking forward to its further contribution to the people linkage. لذي زي هذا institute نا China كفتهم مزلويم كبحل نا China culture نا China نمل لايك خون غليو. Of course نا China بحلي نناتنا بحلك قبل الخايد اللي نيجن كاب كله بحلك كنمهارز جبانا كاب أمريكاين اللي على كاب China يو. وهنياتو نايت عري نايت سرح ناي discipline بحال سلو زخوني مسناتنا ذكر عربيو نتزل لنا مستنا China كانوا هبتمون كانوا عيلون سبق كويني سمعني سلازي مس China زقبر زلو شركنات وين العلا قداسنة هلو الزون نفسه زخالة سبق نجاريو سلازي كدتة أقدسي بوجن أمريكان China نرلنا نفسه كيف سبدما بوجن إيرترا زقبر زلو نعمانيل أمنا كان مسجون يدلي زقبرو سرح نبحكي داس بليو زي قداي زدما تعال أي مقطع التاناتو كان ري دسب لنا بزحت مهارات اللونا نعتاتهم أبز قبون بوتان تتكيمنا لهم أب دياسبورا بزح سرح كم زغلن زجن تي إمباسيون الله سنة بيزو من زخيد كجبر زغليو إمباستات أب أمريكا زول بزح حلفون بزح سرح كم سرهرينا نينا مقطع التاناتو أمانيل بينودي خيدوم بمن قد إمباسي زفلت كويب لينجن I don't care بخمي من قد تجيرو تستجبر سرح جن نبحك داس بليو يغنيلنا ايلو مارس سبزكن ودينا لايك جبرو سبورت جبرو نفس وقفنا زي فيديو زراي نعمان إل اب كومنت سكشن كما سجنا اللي دما بخبر الدم ايلو مارس سبزك ودي زي خقت فكم تفلت عطلو تبرابر على احبلو لملم علي زي رعايتلو كنا يا حضرا بتفوتو تسويهم نحانتي اريترا تغني زنبحت بعدينا سلينا يوم سليغي سليغا كيما الوحد